gene mutations in intron 22 وطلع intron 22 inversion positive. So how can we treat the patient? أو إيه الريسك فاكتور فيرست؟ يبقى إحنا عندنا البيشنت ده عنده سيفير هيموفيليا A وريسيفد اكستنسيف تريتمنت وعنده جين ميوتيشنز. How can we treat our patients? By bypassing agent زي ما الأستاذة الدكتورة إلهام قالت لنا إمبارح receiving recombinant factor 7 with good response. But the journey of suffering still. The patient was admitted nearly every 2 weeks for 7A with variety of bleeding episode. الولد كان very active وكان له أخ أكتر منه بسنة ونص و according للمازر الولد كان على طول irritable و anxiety ومش عايز يقعد وبتخانق مع أخوه فكانت على طول المازرز بتيجي بفرايتي of hemorrhage زي ما احنا مش شايفين muscle hematoma, head to hematoma, bleeding from everything. So there are several challenges facing our patient. Many breakthrough bleeding, poor quality of life, inhibitors, pain either from the injections or pain from the trauma, and psychological impairment. So is it possible? ده كان سؤال الأم. هو ابني هيدنه كده على طول. هو مش هيلعب على زي هو أنا مش هستريح كل أسبوع راح. كانت بتغيب من الشغل عشان تيجي تشيل ابنها علشان تستوب البليدنج. وده الـ new definition of prophylaxis. كان الـ old definition of prophylaxis إن إحنا بنعمل regular factor 8 infusion وكان الـ aim بتاعنا تستوب the bleeding. ولكن مع new guideline دلوقتي عندنا regular infusions أو administration للهيموستاتيك agents or agent with the goal of preventing bleeding and also to allow the patient to live as the normal patient. وده فعلا اللي أضافه a new guideline by the World Federation of Hemophilia depending mainly on the outcome. So the dream become true and prophylaxis started. في نوفمبر 2019 the patient start emicizumab loading dose 3 mg per kg subcutaneous weekly and then shifted to maintenance 3 mg per kg every 2 weeks. Till now the patient has not had any attack of bleeding. The annualized bleeding is zero and this is the patient before starting the knee joint Hemlibra and after starting Hemlibra. But the mother asked for circumcision of that child. We have patient عنده severe hemophilia وعنده high responding inhibitor وعايزين نعمل له surgery. So السؤال what is the therapeutic regime؟ نعمل ايه للطفل؟ حاولت يعني أجله ما عرفتش هي الأم مصممة لازم تعمل circumcision فقعدنا ندور في الجايدلاين. أول حاجة إن إحنا عندنا لما نيجي نعمل surgery عندنا 3 important points لازم نبص عليهم. What about the historical bleeding phenotype of the patient? What is the anticipated bleeding risk from the procedure and local guideline? في الوقت ده ما عندناش local guideline. عندنا الطفل عنده recurrent bleeding وعندنا procedure عايزين نعرف مع بعض دلوقتي هي minor ولا major لكن كلنا عارفين إنها delicate procedure with high risk of bleeding. الجايدلاين قالت لنا إيه؟ كان عندنا الـ UK guideline في 2018 كانت حطت رول وحنقولها very rapid لأنها مهمة إن إحنا قبل ما بنستدي الإميسوزيماب لازم بنوقف البايباسنج ايجنت ولازم بنعمل الإنهيبيتور وإن الـ first line of treatment لـ patient with high tetra inhibitor هو 7A وإن إحنا لو ما حصلش response للـ 7A هنستخدم الـ EPCC بس بدوز صغيرة less than 50 unit per kg. طب قالت لنا إيه بقى في السيرجري؟ قالت لنا إن non-urgent and major surgery should be deferred until more data are available لأن ما كانش لسه في أي experience. وإن due to long half-life of emicizumab this treatment recommendation should be followed for 6 months after drug has been stopped. What about the minor surgery? For minor surgery like dental extraction or central venous line consideration may be given to understanding the procedure ممكن نستعمل tranexamic acid أو ممكن نضيف 7A بدوز من 45 unit per kg.
والمساك في 2020 قالت ان بالنسبه للريكومنديشن ايميسوزيماب ابروفد فور بروفيلاكسيس، ودي كانت بصراحه فيري جود ستيتمنت. وايل ات امبروف ذا هيموستاسيس ات داز نوت نورمالايز ذا هيموستاسيس، اند ذير از اسبيشالي and this is especially important when planning for hemostatic control in the surgical setting. Some patient has adequate hemostatic control with emisozimab alone with minor surgical procedure while the other did not. And this similar to what historically have been happened with the patient with mild hemophilia. كلنا عارفين patient ممكن يبقى عنده mild hemophilia ما عندوش bleeding خالص، وبيشنت ممكن يبقى عنده مايلد هيموفيليا وبليدنج. نفس الكلام بالنسبه للماينور سيرجري. وحطت المين ريكومنديشنز بالنسبه للميجور سيرجري، وقالت برضو لازم يبقى عندنا لابوراتوري مونيتورنج. وطبعا الدكتوره نجلاء قالت لنا كلام جميل جدا، احنا مستنيين بقى ان يبقى في فعلا لاب ونعمل كروموجينيك اساي علشان نبقى عارفين نعمل ايفالويشن كويس للهيموستيزيس. وحطت برضو الريكومنديشنز للعيان اللي عنده هيموفيليا او هاي تتر او هاي ريسبوندنج 7A، واللي لو تتر هنديله فاكتور 8. طيب دي بقى كانت بيبرز اللي هو اتنشرت عملتها بيرج على 11 عيان كان عنده واخدين هيموفيليك سيفير هيموفيليا وماشيين على ايميسوزيماب بروفيلاكسيس. البيشنت دول ما فيش حد حصل لهم هيم ارثروزز، ولكن قالت ان في تو ماينور سيرجري وير سيفلي بيرفورمد ويزاوت سبلمنتال ثيرابي وايل انفورشنتلي patient circumcision was complicated by massive post-procedure bleeding خلى الهيموجلوبين تضرب ل 6.7 جرام بير ديسيليتر requiring blood transfusion and 7A and admitted to ICU. So can we consider circumcision minor procedure؟ أنا مستنية رأي حضراتكم لأن الولد ده طلع عيني علشان أقول هعمل إيه. نعم؟ وبعدين ما احنا كلنا احنا اللي بنستقبل الجراح يبعت لنا ونشيله بقى، ما انا اللي باخد الديسيجن. ايه راي حضراتكم؟ انا فعلا مستنيه راي حضراتكم. يعني نقدر نعتبرها ماينور بروسيدور ولا نعتبرها ميجور بروسيدور، ولا نعالج العيان ده ازاي؟ دلوقتي في حاجات بيستخدموا الليزر وبتاع وحاجات زي كده، انا ما اعرفش يعني لا يا دكتور دي في الاحلومي بقى عندنا لسه، احنا لسه عندنا الحاجات دي في الاحلومي. طب انا هقول انا عملت سنة تكلفة السيركمسيجن لما يبقى عنده عيان انهيبيتور، هل ممكن ان احنا هعتبرها ميجور؟ ممكن نأجلها لغاية ما نستخدم الايميتوزوماب ده ويبقى فيه يا ست ده واخدني من اول يبقى فيه نقدر نعمل الكروموجينيك اسي او نعمل الانهيبيتور ليفل لما يتوفر. طيب وبلاش تطلبي من التأمين الصحي والنبي لا هقول لحضرتك انا عملت ايه، لان هي الست شايفة ابنها احنا كل يعني احنا بنأجلها لغاية سنتين، بس كل سنة بعد كده بتكلف اكثر. جميل. هي اقصى حاجة يعني سنتين ونص تعتبر لغاية السن ده minor operation، نكتفي بفاكتور قبل وفاكتور بعد، لكن كل ما يكبر في السن اعتقد انها بتكون major operation. 16 17 سنة اعتقد احنا كان عندنا عيانين بالشكل ده وخدوا فوق ال 15 فاكتور. جميل. لكن سنتين ونص ممكن نعتبرها ماينور اوبتايم. وانا بضم صوتي لصوتكم لان الكلمه ده انا سمعته من استاذتنا دكتوره جليله مختار، فعلا قالت ان السيركمسيجن ده ميجور اوبريشن والعيان ده لازم يبقى ادمتي. انا الست شايفه ابنها ما عندوش بليدنج، اول ما خدت ابني وقع من الحمام ما حصلوش حاجه يا دكتوره، ابني بقى بيلعب مع اخوه ما حصلوش حاجه يا دكتوره، طب انا عايزه بقى اعمله سيركمسيجن وعماله تزن عليا، كويس هقول انا عملت ايه وشوفوا انا عملت صح. انا قعدت قريت لا هقول لك والله انا ما انا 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 اللي انا عملته ان انا حد تاني مؤتمر الزقازيق ولا مبسوطه ولا حاجه ان انا بصي يا دكتوره هي بتاخد طب اسمعيني اسمعوني على راي ورده اسمعوني اسمعوني انا الحقيقه عملت ايه. هو مش احنا عندنا اليو كي جايد لاين في الاول خالص قالت ان انا ممكن ادي 45 ل 90 خلاص، وانا شايفه البليدنج في نطاي بتاع الطفل اتحسن. يعني هو عمل العمليه بعد عملها بعد تقريبا سنه، خلال السنه دي ما فيش بليدنج حصل خالص للولد، كان ماشي فيري ريجولر ما فيش بليدنج، يبقى اذا هو اتحسن. طب انا هعمل ايه؟ انا قلت للست
خلاص احنا كان عندنا عشان تبقى عارفه دكتوره نجلاء ان الولد ده كانت الست بتيجي في كل مره علشان تاخد كانت بتاخد فاكتور 7 2 كل ساعتين في كل بليدنج يعني كانت بتاخد 2 في 3 بكام في الايه في الوان اتاك اوف بليدنج ده اللي كان بيحصل وكل اسبوع او اسبوعين بتيجي بمصيبه اللي حصل انا ابتديت حسبت على 45 الولد خد 1 انجكشن بيفور سيرجري ويز ترانكسيميك اسيد كويس ما حصلش بليدنج احمدك يا ربي بعد ساعتين اديته انذر 1 ما حصلش بليدنج الحمد لله رحت مديه بعد 4 ساعات ما حصلش بليدنج الحمد لله خليتها كل 8 وحد 12 يعني خد توتال 5 ويزاوت بليدنج ولا اي حاجه صور كلها عندي كانت الست يعني انا تتخيلي انا مدى الاستريس اللي انا كنت فيه صور كلها عندي نو بليدنج خدت اي في هو ادميتد 1 داي الوان داي ده اخد فيه ترانكسيميك اسيد اي في ومشي على اورال لمده اسبوع نو بليدنج دكتوره ليلى كنت ماشي على فاكتور 7 45 مش 9 45 يعني ده البلان ان ديسمبر ايوه دكتوره منى ستارتد 45 مايكرو جرام على اللوز خلينا نقول على فكره على فكره يعني يعني ان شاء الله هنطلع مستفيدين لان انا يعني طلعت بقى ايه الجديد اللي حصل ما هو ده اللي انا شفته وعملت له سيرش قبل ما ابتدي للطفل طب بعد كده بقى احنا ممكن نغير هنشوف ان احنا قد كده هنغير البراكتس بتاعنا مع الكلام الجديد بقى ذا بيشنت ريسيفد فاكتور 7 على 45 يونت مايكرو جرام بير كي جي بير دوز وبعدين قبل بيفور بعدين افتر 2 افتر 4 افتر 8 اند افتر 12 فولو ستوب سايكلوكابرون جيفن اي في 10 ملي جرام كل 6 ساعات ل 24 ساعه وبعد كده اتاخد فور 1 ويك ريجولار نو بليدنج ديورينج اور افتر نو ثرومبوتيك كومبليكيشنز نو ادفيرس ايفنت الطفل ده انا شايفاه قبل العيد كان جاي الست اول حاجه بتقولي هي طبعا معاصره ام فيري انتليجنت خايفه على ابنها جدا يمكن هي اللي قاعده ركبه ابني هتبوظ سنه ابني وقعت يا دكتوره الحمد لله ما فيش حاجه حصلت اكسبوزد تو تروما وبقى بيصيف كان هنا في اسكندريه وده اللي بعد تروما شايفين لايك اني نورمال تشايلد سو الطفل ده بقى له 19 مانس اون ايميسوزيماب انيولايزد بليدنج ريت زيرو ويت جين وده كان كومبليت لما ابتدى كان 18 دلوقتي 23 الحمد لله جو تو سكول وذ جود بيرفورمانس المام رجعت لشغلها بانتظام الحمد لله بقى في ستيبل فاميلي دايناميك كلمه قالت لي جميله احنا نسينا المرض هيملبرا دراماتيكالي امبروف ذا سايكولوجيكال ستيت اوف ذا تشايلد ذا جوينت هيلث اوف ذا تشايلد فيزيكال اكتيفيتي اوف ذا تشايلد ات اولسو امبروف ذا سايكولوجيكال ستيت اوف ذا ماذر اند ذيس از فيري امبورتنت يبقى التريتمنت انوفيشن دلوقتي ايه فوكس اون ذا افيكاسي ما عادش البيك اند تراف بقى عندنا سستيند ليفل مينيمايز ذا بليدنج امبروف ذا جوينت هيلث ويز ليس بين ما عادش في انفيزيف لازم انترافينوس وبين بقى سب كيوتينيوس فامبروف الكواليتي اوف لايف يبقى فوكس التريتمنت ناو على الاوتكم اوف ذا بيشنت طب ايه بقى النيو في 2020 بالنسبه للسيرجيكال اكسبيرينس Practical experience of surgery in hemophilia with inhibitor who receiving treatment with emicizumab is growing. However, novelty of the situation means that standardized guidelines are important with regard to concomitant administration of hemostatic agents, including dose and laboratory monitoring. ودي في مايو 2021 كانت الجيرمنال اكسبيرت بانيل قالوا لنا ايه في السيرجري قالوا ماينور سيرجري ذا ديسيجن فور اديشنال تريتمنت شود بي بيزد اون ذا انفيديوال اسسمنت اوف ذا تريتنج فيزيشن اف نيسيسري انيشال دوز 90 مايكرو جرام بير كي جي از ريكومندد فولود باي سكند دوز من كل ساعتين لست ساعات وان التريتمنت بيعتمد هيحتاج تاني ولا ايه على حسب الووند سايز فور ميجور سيرجري يبقى عندي انيشال دوز 90 مايكرو جرام بير كي جي والسبسيكوينت دوز كل 2 ل 4 ساعات وان التريتمنت برضو لازم ياخده لحد ما يحصل
complete wound healing. ده بالنسبة لي الميجور سيرجري ونفس الريكومنديشن بالنسبة للبيشنت لو مش ريسبوندنج. لكن بقى الشهر ده جايدلاين دي فيري فيري امبورتنت بيبر ويا ريت كلنا بصراحة بيبر رائعة اتعملت وطلت لنا بريكومنديشن في غاية الروعة. قالت لنا ايه بقى؟ The expert opinion recommendation for major surgery سواء كانت orthopedic أو non-orthopedic استمر على الإيميسوزيمام pre-operative وحطت بقى guideline فعلا pre-operative dosing مع الميجور سيرجري من 90 ل 120 مايكروجرام بير كي جي أثناء العملية ادي كل ساعتين بوست اوبرتيف في اليوم الاولاني هنستعمل ال 90 بس افري 2 اور اليومين اللي بعدهم افري 4 اورز وبعد كده افري 6 اورز وكل ده وانت شايف العيان ممكن تزود اكوردنج للريسبونس ودي بالنسبه للميجور سيرجري. لو برضو العيان ما استجابش لل 7 اي يبقى في الحاله دي هستعمل اي بي سي سي بدوز اقل من 50 انترناشونال يونت بير دوز كل 8 ل 12 مع كل المونيتورنج اللي احنا قلناهم. لو العيان ده كان لو تيتر انهبيتور استعمل الايه فاكتور 8. وات اباوت ذا ماينور سيرجري؟ ذا ريكومنديشن فور ماينور سيرجري بيزد اون ذا هيستوريكال بليدنج فينوتايب اوف ذا بيشنت اند ذا انتسيبيتد بليدنج ريسك. استمر في الايميسوزيماب ودي بري اوبرتيف باي باسنج ايجنت وبرده متسابه على الانديفيدوال بيزز. لكن لو هتدي ادي على 90 مايكروجرام بير كي جي كسنجل دوز وسترانيكسيميك اسيد بوست اوبرتيف دوزنج 90 مايكروجرام بير كي جي كسنجل دوز ولو حصل بليدنج هتكونتينيو. يعني انا ممكن دلوقتي استارت بتو دوزز ممكن ابتدي واشوف البيشنت هيحصل بليدنج ولا لا او هدي تاني ولا لا. طيب برضو نفس الكلام اتقال لو البيشنت ما كانش ريسبوندنج. طب ايه بقى الكونكلوجن اللي عاوزين نوصل لها؟ سيركمسيجن كان بي تشالنجز ديو تو انكريزنج بليدنج ريسك ويز بروسيدجر ذات از كاريد اوت بريدومينانتلي ان بيدياتريك بيشنت. في 4 كيس ستدي دول اللي اتنشروا على السيركمسيجن ويز ايميسوزيمام وحاجلهم هنا اهما في التيبل ده. لو احنا بصينا دي بيرج الاولانيه خالص اللي هي اتعملت في طفل وحصل له بليدنج ودخل الاي سي يو وقعد 3 ايام ياخد بلاد يعني خد بلاد وانس لكن 3 ايام اخد فيهم 7 اي. وفي واحده ثانيه اتعملت على لو تيتر انهبيتور اخد فاكتور 8 على 100 يونت بيفور وبعد الاوبريشن وبس. وفي اثنين ثانيين يعني في 20 حصل لهم بابليكيشنز ودول اخدوا فقط ترانكسيميك اسيد. في النهايه بلاند كير از مور ذان افكتيف كير وانا في انتظار اي اسئله. اتفضلي يا دكتور. يعني great experience. If بقى the time return back you face العيان بعد ما قعدتي digging into this recent information هتمشي على ال 45 اللي انت مشيتي عليهم ولا هتمشي على 90؟ لا لو انا ما شفتش قبل كده وجيت في 90 همشي على 90. ما انا قدامي انا لازم لا يعني انت معلش احنا الانالايز احنا العيان البليدنج هيستوري كان زي الفل كنترولد هتكونتينيو على الايميسوزيماب والبليدنج هيستوري بتاعه مطمئن للغايه اوفر اير فنروح لل 90 ولا ده لو هعمل سيرجري لو هتعملي سيركمسيجن برضه سيركمسيجن لا انا لو انا هعمل سيركمسيجن دلوقتي انا هدي 90 وهدي انذر دوز وهفولو العيان ما انا عندي جايد لاين بتقول. لكن انا الاول انا بيزد على انه من 45 ل 90 وما عنديش اي جايد لاين والعيان ده هيعمل سيرجري ولو حصلت حاجه انا اللي هتدبح فيها فلازم امشي يعني كير. يبقى لو رجع الزمن هندي 90 فولود باي 90 انه فولو البليدنج فينوتايب اوف ذا تشايلد ديورينج ذا اوبريشن. والعيان دايما 24 ساعه ادميشن ده فيري امبورتنت قدامي وشايفه ايه اللي بيحصل. على حسابي بس ولا حسابي؟ بصي يا دكتور طب ما انا عايز اقول لك
ده الويت كل ما بستنى واكبر على حساب مين ادي نوفو 7 90 وبتاع عشان اعمل سيركمسيشن ل 5000 عيان اوريدي على اي ميسيزومات. بصي يا دكتوره نجلاء، هو خد قد ايه؟ هو كان بيجي لي بياخد كل قد ايه؟ ما هو يا فندم كان بيجي لك فخد ايميسيزوماب دلوقتي خد جميل عشان اوقف، لكن السيركمسيجن دي حاجه استيل طبعا الدكتور محمد معبد. ولما يجي له بقى ريكرنت يورين اتراكت انفكشن ويجي له بليدنج ويجي له مش بعد عشان ما عملش سيركمسيجن بيحصل ريكرنت انفكشن يو تي اي. يعني معنى كده احطها في الجايد لاين لكل عيانين التامين الصحي يعملوا وادي نوفو 7؟ لا يا دكتوره نجاة، هي الامور مش ماشيه كده. لو عملته الواحد يا دكتوره ليلى هعمله لكل العيال التانيين. هو في حل يا دكتوره ليلى، حضرتك الدراسه الثالثه دي بتاع استخدام الكابرون دي ممكن تحل المشكله. احنا المفروض نعمل اكستنشن في مصر بالذات، ما ادوش حاجه. يعني احنا عندنا نقطتين، السيركمسيشن في الدول العربيه والاسلاميه غير اوروبا خالص، لا ده تيزا ماست. ثانيا لو دورنا على وسيله فعلا زي ما بتقول الدكتوره نجلاء تقلل التكلفه وفي نفس الوقت نوسع، فانا شايف ان الدراسه الثالثه دي كويسه جدا. يعني ترانكسيميك اسيد لو استخدمناه ونجحت الحكايه دي، طب واحنا لو طبقنا اللي انا عملته غير الانهيبيتور، لا الحاجات اللي فيهاش انهيبيتور. طب دكتور محمد لو طبقنا اللي انا عملته، طب انا لما جيت على 45 ما حصلش ليه؟ ما انت واحده 45 ودي بعد كده. وبعدين دكتوره ليلى الجرعه بتاعتك دي اقل من الجرعه اللي كان بياخدها عادي في البيت بتاعه بالظبط. لا اللي اقصده دلوقتي انا لو انا دلوقتي اديت العيان بيفور واديته وما حصلوش بليدنج بعد كده، انا خلاص هطمن مش زي الاول، مش هدى للاثنين دوز بس. انا بيتهيالي السؤال لا علشان انا ما كانش عندي جايد لاين، انا كنت ماشيه انا مع نفسي، يعني انا قريت وبحاول امشي، لكن انا دلوقتي هو بيقول لي دي على 90، طب ما انا عندي اكسبيرينس اديت على 45 وما حصلش. بيتهيالي السؤال اللي حضرتك بتطرحيه ان انا ممكن اتعامل مع الموضوع على انه ماينور سيرجري وان انا ممكن اجرب الكابرونالوم، صح كده؟ أعتقد ممكن صعب. ممكن مع الجايد لاين الجديده برده في حاجات بتاخدني. لا صعب، ده عمره قد ايه يعني؟ يا دكتور انا بص يا دكتور نجلاء، انا عندي اكسبيرينس دكتور نجلاء هتفيدك خلاص. انا وانس في الهيستوري عرفت ان الام دي في فاميلي هيستوري اوف سيركم هيموفيليا اي، سواء كان هير براذر او هير سون، بقول لها سيركم سيجن ويزن 6 اورز نو بليدنج ويزن 6 اورز. احنا عندنا حالات كتيره بقى جم عملوا كده جم عملوا كده ودخلوا الانتنسيف كير من كدر السيفير بليدنج وزن 6 اورز 6 اورز، يعني هم اتولدوا عملوا وزن مش وزن 2 اورز. ما بص حضرتك الفيرست 2 اورز، لا الفيرست 2 اورز لا فيرست 4 اورز، يعني بعد تعدوا ساعتين الرابعه والثالثه والرابعه والخامسه الماتيرنال ماتيرنال هيموفيليا فاكتور الماتيرنال هيموفيليا فاكتور يعني هيموفيليا فاكتور سيل بريزنت. نعم دي ريسكي. طب حضرتك الاكسبيرينس فيها قد ايه؟ يعني قد ايه؟ انا 5 كيسز بس از ات ريبورتد ان ذا ليتريتشر، يعني في ديسكفرد 4 منهم هيموفيليا 4 هيموفيليا سيفير. ما هو تعرف معظم الحالات التامين الصحي يعمل بعد ساعتين من الولاده بلاش نوفو 7 بس خلاص. دكتور نجلاء هو مشكلة النوفو 7 عندنا احنا في الصعيد مشكلة انه لازم توافق عليه من القاهرة والعيانين نوفو. قلت لحضرتك مش كده خالص، قلنا عشان الدكتورة ليلى قدمت ورق للتأمين الصحي عشان بس تبقى باين. مهم جدا لان المشكلة احنا الدكتورة ليلى كانت قدمت ورق للتأمين الصحي، حضرتك مش هتستنى الورق للتأمين الصحي ده عشان اعمل استاتستيك عشان اشوف كام عيان عند حضرتك، فحضرتك محتاج كام فايل نوفو 7 في الشهر التموين الطبي بيوفرهم، لكن مش معنى كده ان حضرتك هتسيب العيان بينزف لغايه ما تاخد الموافقه ابدا على الاطلاق، دي قصه شراء وفلوس ما بيدوش غير بعد موافقه التأمين يا فندم خالص. ونبهنا على مديرين التامين الصحي، حضرتك هتقول لهم انا محتاج 50 فايل نوفو 7 يبقوا موجودين في المستشفى لفلان وفلان وفلان وفلان، ده المين كونسامشن بتاعي، لكن مش بتستنى القرار. عشان الدكتوره ليلى قدمت شبه شكوى لرئاسه التامين الصحي في الكلام ده، انا بسيب العيان بينزف لغايه زي العيان اللي هو توفى وقلب الدنيا على فاكتور 9. انا عندي احنا واحده البنت برضه توفت ما حصل لهاش حاجه، بدات تستخدمه في النوفو 7 اتوفر عندها، بدات تستخدمه في السيركمسيشن. فحضرتك خلي التامين الصحي يوفر وخلي مديره التامين الصحي يوفر نوفو 7 بالعدد اللي حضرتك هتطلبه، ما تستناش ابدا موافقه الهيئه.
دكتورة نجلة، أعتقد إن إحنا في 2016 عملنا Egyptian guidelines للهيموفيليا وحطينا فيها circumcision كماينر أوبريشن، وقلنا إن إحنا ممكن نستخدم ده، بس قلنا إن إحنا نستخدم برضو ترانكزيميك أسيد. حطيناها بس ما حطيناش ده في الهيلث إنشورنس guidelines، يعني عارفة ما حطيناهاش. أعتقد إن الجايدلاينز دي كانت ما احنا معانا وكنت ابروفد برضه من التامين. لا مش في السيركمسيشن. لا طب دكتوره ليلى، ممكن اسال حضرتك عن يور اكسبيرينس ان ذا يوز اوف ايميسيزوماب في اقل من سن سنتين؟ هو في فعلا وان بيشنت فعلا المذر لها اخوها ضايت من هيموفيليا، جاله سي ان اس وهو كان لسه متجوز وعنده 3 بنات، ده ضايت فروم هيموفيليا، وهي عندها ابن وابنها كان هيموفيليك، وعند سنة ونص أنا معايا صور عند سنة وشهرين أو 3 لما الوادي ابتدى يمشي، أنا صور بتاعته كلها موجودة على الموبايل. كانت ست بتيجي تصرخ علشان كل شوية البليدنج، لأنه برضو كان عنده very high risk of bleeding، ويمكن مرة بس كان بيتاخده إنشاء. أنا عندي صورة إيده دي كلها swelling، وده الانهيبيتور تتر بتاعه 256 very high تتر، وده فعلا ابتدى ايميسوزيماب وزود صايني سايد افكت وماشي الحمد لله دلوقتي. طيب عشان نطلع بكونكلوجن فعلا من النقطه المهمه دي، عيان السيركمسيجن في الهيموفيليا، دكتوره نجلاء بتقترح او التامين بيقترح بوستبونينج. طب احنا بوستبونينج لغايه امتى؟ لانه ما هو بقى لانه نفس المشكله هتفضل على طول. تقول لنا بقى دكتوره نجلاء. طيب تاجله لحد امتى؟ طيب تمام، يعني على حسابي انا اللي اشتري له يعني، ولا على حساب العيان؟ يبقى توتال باكج مثلا 5000 جنيه الطهاره. هي سنتين دكتور معبد عشان الانهيبيتورز، بس لو اديت فاكتور ما تبقاش ديفلوب لغايه سنتين اعتقد. هو دكتور احنا بنأجله خير سنتين، لكن الولد ده اساسا دايجنوز عشان ايكيموزز وما خدش حاجه خالص، يعني ده مش دايجنوز زي كل الهيموفيليا بسيركمسيشن بليدنج، ده دايجنوز الست بتلعب ابنها لقاته وعمال يطلع له ايكيموزز وبقى عنده 4-5 سنين وعايزه تعمل له سيركمسيشن، كل ما هستنى كل ما هزود الكوست. يعني انا رايي لو هي نفكر سوا، لو احنا هنستخدم الايميتوزوماب في السن الصغيره من 2-6 ما نشوف كده الهيموستيزيس بتاعه فعلا هيبقى زيرو بليدنج، وهقدر اعمل هي اكسبيرينس بقى اعمل السيركمسيشن ده باللو دوز اوف فاكتور ايه، استخدمه حتى حتى استخدمه بس في النان انهيبيتور، بلاش الانهيبيتور. ممكن يا دكتوره نجلاء واقول انا استخدم بس فاكتور 8 اهو ازقه عشان ارضي الناس، لكن مش لازم يبقى انهيبيتور. فما تخلينا ناخد سنه كده من او الست شهور التسع شهور الاولانيين يا دكتوره ليلى بعد اذن حضرتك، وهعمل لك كل حالات السيركمسيشن بعد كده. خليك يعني ناخد ونقول زي ما حضرتك بتقولي ان هو زيرو بليد بالزبط. يعني احنا هناخد الاكسبيرينس من حضراتكم، وبعد كده برضو زي ما يعني الجايد لاينز ليست قران، يعني صح. يمكن صح. الدكتوره منى زي ما تفضلت قالت احنا سنتين، طب ما اوكي لو هنبقى الاكسبيرينس اكتر ما نخليها لقبل سنتين، يعني لو اللجنة حطيتها سنتين طب ما بعد ما سنة نستخدمه، خصوصا هياخد جرعة صغيرة والبروفيلاكسس دلوقتي من سنة، طب ما استخدمه من سنة مش هيبقى بالظبط كده. فحضراتكم هتدونا هو ده اللي احنا كنا بنتكلم عليه امبارح، ان هنعمل بيشن ريبورتد، وحضراتكم هنقعد مرات حضراتكم عايزين نعدل ايه، طب نحط ايه، طب بالظبط مفيش حاجة. جميل يعني الولد اللي اتصلت بحضرتك عليه اللي هو 6 شهور ده اولموست قاعد في المستشفى، يعني على طول كل شويه حضرتك قلت لي عليه كفاله هيماتوما والواد يعني اولموست اولوز 6 شهور قاعد في المستشفى. ما انا بقول لحضرتك يعني احنا بقى لنا 26 سنه بنعاني، لو احنا ادينا نفسنا بس فرصه 6 شهور لتسع شهور مش كتيره قوي قسم بالله، بداناها من نص يونيو يعني هنخلصها على نص يعني ديسمبر ونعدل جايد لاينز بتاعتنا ونقول يا جماعه لا بدل سنتين سنه، بدل ما بنعملش سيركمسيشن نعمل يعني. طب الولد ده على حساب حضرتك اديله، يعني انا ما فيش مشكله خالص، اللي عايز يدفع يدفع. انا ليه تعليق بس لان النقاش طول، و اكس هيماتولوجيست قبل كده يعني انا شايف ان الموضوع سهل، يعني اشتغلنا بره وفي جايد لاينز ناشونال محطوطه، فكون لحد النهارده يعني مش قادرين نوصل لجايد لاين في السيركمسيشن هيتعمل لها ايه وقبل السيركمسيشن هيتعمل لها ايه،
وبندي بيرسونال اكسبيرينس في مؤتمر الثيم بتاعه بتتكلم على ايفيدنس بيس دي, انا شايف ان لها لازم تحط, وانا عارف لجنه جايد لاينز ناس موجوده من الاساتذه اللي موجودين, ولازم يتحط جايد لاينز واضح في مصر عشان ما يبقاش في مس مسج بتتقال بالذات للجينيور دكتورز هندي ايه وما نعملش ايه والكلام. فانا بستاذنكم ان فعلا لازم يبقى في جايد لاينز, وانتم اساتذه محترمين وكبار لازم واضح, ما يبقاش بس بيرسونال اكسبيرينس بتدي في سيركمسيجن هنعمل ايه. دكتور طارق, هو في جايد لاين للسيركمسيجن وكلنا عارفينها, احنا بنتكلم علشان في نيو دراجز دلوقتي, فهو ده على مستوى العالم كله. هل معقول النيو دراجز دي هتستخدم في السيركمسيجن يا دكتوره ليلى؟ لا, دي بروفيلاكتيك, بتحول البيشنت يعني من سيفير لمايل. الادويه دي هتبقى غاليه, فلازم يبقى لها مكان للانديكيشن تبدا نبدا فيها امتى, ولا انا بتكلم غلط؟ لا, هي في حته بس يعني ايه مس اندرستاندينج اقولها لحضرتك. خلاص, يعني هي الاب تو يو, انتوا مجموعه الهيماتولوجي والكلام ده, بس انا شايف ان الموضوع لازم يبقى فيه جايد لاينز واضح, وامتى نستخدم الحاجه دي وامتى ما نستخدمهاش, لان هيبقى في ابيوز للسيرفيس. واعتقد كده لو عملنا تامين صحي في مصر وكل حاجه بيرسونال اكسبيرينس يتلغي التامين الصحي افضل, مش هيبقى تامين صحي, هيبقى ابيوزنج التامين الصحي. انا شايف كده لازم يبقى في حاجات واضحه امتى استخدم المونوكلونز دي, مش لاي حاجه, مش اول لاين اوف ثيرابي, يعني ده الحاجه اللي هي المفروض احنا بنغطي بيها سيكتور من العينين. واشكركم. طيب دكتوره ليلى, معلش سؤال اخير, لو حضرتك ديورنج الثيرابي يعني ريل لايف اكسبيرينس وحصل ان انت العيان مست دوز, هتعملي من الايميسوزيماب؟ من الايميسوزيماب, يعني هو ماشي على المينتنس وحصل اي حاجه ما جاش بعد 3 اسابيع هديله الدوز في المينتنس دوز عادي, لان هو له يعني احنا عندنا اللايف لونج بتاعته من 4 ل 5 ويكس, هياخد الدوز بتاعته عادي, والنيكست دوز هياخدها في الميعاد بعد اسبوعين عادي. لا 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 زي سيم. لا اوكي, اني مور كويستشنز؟ سيشن قويه, ميرسي دكتوره ليلى وشكرا, اتس اند اوف ذا سيشن. بسم الله الرحمن الرحيم. شكرا للاستاذ الدكتور ليلى شريف على المحاضره القيمه, ونبتدي اخر سيشن عندنا اللي هو البيدياتريك بيرلز, وهيكون معانا اللي هو الدكتور بروفيسور دكتور هاني حافظ. دكتور هاني حافظ, الدكتور هاني حافظ موجود؟ الدكتور هاني حافظ هيكلمنا عن الكونسيلر اوف راديولوجي, هو الموضوع معلش بيدياتريك ريفيرال ايميجنج جايد لاين. موضوع المحاضره ان شاء الله هيكون عن بيدياتريك ريفيرال ايميجنج جايد لاين مع بروفيسور دكتور هاني حافظ لطفي. اتفضل حضرتك. بسم الله الرحمن الرحيم. طبعا الحقيقه بيشرفني تواجدي في مؤتمر طب الزقازيق, والحقيقه طب الزقازيق دي عزيز عليا لان انا واخد الدكتوراه سنه 98 منها, وزوجتي كمان من الزقازيق يعني, ف يعني ربنا يسهل ان شاء الله. انا هحاول ابسط الكلام الموجود, هو بيعتمد على الشغل اليومي اللي بيجي لكم, وطبعا انا معتبر الطفل, اعتقد انتوا بتعتبروا الطفل لغايه 18 سنه بتالي, فانا طبعا في حاجات مثلا تخص البريست, لان ممكن واحده تجيلك مثلا بتشتكي من البريست ساعات, يعني في حاجات بسيطه كده كجنرال ايديا على الجايد لاينز, تختار الاشعه المناسبه ايه للمريض اللي انت هتطلب له اشعه. كلينيكال ايمجنج جايد لاينز ده كونسبت دولي دلوقتي اللي ابتدت تشتغل فيه الحقيقه هي وكاله الطاقه الذريه, باعتبارها الحقيقه وكاله قويه جدا, يمكن اقوى من هيئات طبيه كتير في العالم. كان الهدف الاساسي بتاعهم هو الراديشن سيفتي او البروتكشن من الراديشن, لكن طبعا هو الاساس في الكلينيكال ايمجنج جايد لاينز هو البراكتس, هو الشغل اللي هيصب في مصلحه العيان ويوصلنا لهدفنا من جزء الاشعه من التشخيص المبكر والتشخيص الصح. الحقيقه عندنا كلمتين مهمين قوي, حاجه اسمها جاستيفيكيشن
اللي هي تبرير الأشعة. يعني لازم أنت لما تطلب أشعة بيكون ليك هدف من طلب الأشعة دي، ما تكونش الأشعة دي مطلوبة يعني جاستن عشان العيان يعني بيضغط عليك، زهقنا من العيان، تكملة شغل. لا، الأشعة لازم يكون ليها هدف مطلوب عشان نحقق الهدف اللي احنا عايزينه ده من إرسال الأشعة دي. الحاجة التانية حاجة اسمها نركز بعد شوي. بعد الجاستيفيكيشن حاجة اسمها اوبتمايزيشن. وانس الأشعة دي بررت لازم يكون في اوبتمايزيشن ليها، ان احنا نقلل الدوزس على قد ما نقدر. وده مش بس في الراديشن، ده حتى في الام ار اي. الام ار ما فيهوش دوز، لكن في مده معينه. ما ينفعش نعمل عيان يعمل ام ار لمده حوالي ساعه ونص مثلا، لا، لازم السيكونسز اللي طلب في الام ار تكون سيكونسز معينه. ما نطلبش لاي حد مثلا تخدير، ما نطلبش لاي حد كونتراست ميديا، لان الكونتراست ميديا سواء في الاكس راي او في الام ار هي برضو ليها ضرر. فده ما يعني بالاوبتمايزيشن. زي اي حاجه في الدنيا، كل حاجه ليها كوست او بنفيت، بنفيت وريسك او كوست. احنا بنوزن واحنا بنشتغل في الاشعه، وخاصه طبعا لشغلكم انتوا، شغل الاطفال. الاطفال ليهم، وقلناها قبل كده في المحاضره بتاعه المؤتمر اللي فات، ليهم هاي سنسيتيفيتي للاشعه اكتر من اي حد تاني لكذا سبب. لانهم في سرعه في الـ في الـ في الـ الخلايا بتاعتهم بتنمو بسرعه، في الجسم بتاع الطفل بيبقى اسمه مربع اغلبه اكزال سكيلتون مش بريفرال سكيلتون. فطبعا الاطفال بناخد بالنا قوي في طلب الايمجينج موداليتيز. ده الجدول اللي احنا بنعمله، وكاله الطاقه الذريه بتبعته لنا عشان نشتغل فيه. يعني ايه ان ابروبريت؟ الفحص ده ان ابروبريت. ان ابروبريت ده هنشوف ليه اسباب كتير قوي. انجلترا اللي هي عملت اول دوله عملت الاي ريفير وكلينيكال ايمجينج جايد لاينز، لو شفتوا الاحصائيات بتاعتها هتنزعجوا جدا. يعني سي تي لامبر سباين 77% غلط، نوت جاستيفايد، لانه بيكون مثلا المفروض يطلب له ام ار وبيطلب سي تي، المفروض ما كانش يعمل له غير اكس راي وبيطلب له سي تي. سي تي هيد 36% نوت جاستيفايد. سي تي ابدوم 37% نوت جاستيفايد. ده انجلترا. احنا عندنا اول ما عملنا وصلنا الارقام توصل ل 98% ان جاستيفايد. وابتعدينا بقى مع الكليات اللي ابتدينا نشتغل معاها، مع كلية طب القوات المسلحة، جامعة عين شمس، جامعة مصد، وجامعة والقصر العيني، ان احنا ابتدينا لقينا حصل انقلاب بعد ما عملنا اويرنس للاطباء واويرنس لدكاترة الاشعة كمان واويرنس للفنيين عشان النبطشية في اختيار الفحص المظبوط وازاي ياخد فحص كله على بعضه ما يقسموش ويديله الجرعة المناسبة. بصورة عامة، يعني ده طبعا مش حاجة يعني قانون، لكن بصورة عامة السوبرفيشال ليجنز اللي هي السبكوتينيوس ليجنز الالترا ساوند بيتر ذان ام ار اي. يعني لو شفيه مثلا جانجليون او ليبوما او حاجه صغيره تحت الجلد، الالترا ساوند هاز ا بيتر كاركترايزيشن، بيشوف الليجن ده هل في تربيديتي، هل في سيبتيشن. الام ار بقوته ده ما تقدرش تشوف الكلام ده. الديب سوفت تيشو ستراكشرز كلها الام ار احسن، من اول البرين للارتيكولر انتر ارتيكولر كروشيت ليجامنتس والليجامنتس كلها، للديب تيشو كلها الام ار احسن. البوني ليجن موستلي في السي تي، بس طبعا السي تي برضو مفيد ساعات في الحالات اللي هي بتشوف السوليد اورجانز زي الليفر وزي السبلين والحاجات دي. البون مارو ذا فيرست ايمجينج موداليتي اللي هي بتشوف البون مارو دايركتلي هو الام ار اي. هنقول ان في الايزوتوب برضو بيشوفه، بس مش اندايركت، بيشوفه اندايركت، بيشوف فيه هوت سبوت، لكن الام ار اي بيشوفه دايركتلي، بيشوف الليجن. هنشوف كم مثل كده لحاجات. يعني كان زمان مثلا الكونجينيتال هارت ديزيز اول حاجه عندنا وتعلمناها كلها من اساتذتنا، بنعمل اكس راي ونقعد نقول كلام بقى يعني البدعه فيه بقى، الهارت مش عارف شكله عامل ازاي ومبقلص ازاي ومعوج من هنا ازاي وبتاع، ونطلع افكار غريبه كانت نصها بيطلع غلط. يعني نص التشخيص بالاكس راي كان بيطلع غلط. فالاكس راي عندنا ما اتلغتش، لكن الاكس راي دي بس جاست كي. اول ما تبص على الاكس راي لطفل انت كنت شاكك ده هارت ولا لانج مثلا، بتكتشف ان هو لا شكله كده المشكله في الهارت. فعلى طول نقلب على طول اللي بعديها اللي هو دلوقتي لو عايزين نشوف تشامبرز يبقى لازم نشوف الايكوكارديوجرافي. بعد الايكوكارديوجرافي لو دخلنا بقى في جريد فيسلز وفي الحاجات الثانيه الاكثر تعقيدا، بنخش يا اما في سي تي سكاننج، وده ليه يعني انديكيشنز معينه، او ام ار اي. طبعا في الاطفال الام ار بيبقى احسن نتيجه الجرعه القليله من الراديشن، بس عيب الام ار اي ان احنا في الغالب في الاطفال بنحتاج تخدير، لان الام ار فحص طويل، لكن السي تي ممكن ما نخدرش الطفل، ممكن نعمله بسرعه شويه.
ده الكونجنتال، ده شكل الجداول بس انا طبعا مصورها لانها مش يعني ما بتخرجش من الاير فير اللي هي من انجلترا غير يعني بلايسنس معينه. دي بيشوفوا بس الفحص ده انديكيتد ولا لا، وده امتى يتعمل وايه امتى يتعمل. يعني ممكن يبتدي في عندنا حاجه اسمها ذا فيرست ايمجينج موداليتي، يعني مثلا في فيميل عندها شاكين في سيست في الاوفري، ذا بيست ايمجينج موداليتي الام ار اي على طول، لكن ذا فيرست ايمجينج موداليتي الالترا ساوند. ما نقدرش كل العيانين اللي شاكين في سيست نعمل لهم ام ار اول حاجه، مكلف وفحص طويل ومتعب، لكن بنبتدي بالالترا ساوند. لقينا حاجه مقلقه يعني مش سيمبل سيست، بنقلب ساعتها على الام ار اي مش السي تي. السي تي ملوش اي فايده في البلفيك اورجان سواء فيميل او ميل تقريبا، الا يمكن في الدرمويد سيست عشان بيبقى فيه فاتي تيشو. نفس الكلام برضو في الـ congenital brain disease أو الـ neurological diseases، الـ MR is the best. resolution بتاع الـ MR أعلى كتير جداً من الـ CT. الـ CT بيبدي يعني حاجات مبدئية في حالات التروما في الغالب، وطبعاً لو في stroke ولا حاجة، لكن الـ MR resolution بتاعه أعلى جداً في الـ congenital anomalies. حتى في الـ congenital anomalies بتاعت الـ spine طبعاً برضو بنبتدي ساعات لو هو بوني، طبعا السي تي احسن في البون فبيبين لنا ان في سكوليوزس او كايفوز او حاجه. الام ار بيشوف بقى السوفت تيشو ستراكشرز اللي هي السباينال كورد نفسه والديسكس والحاجات دي. ده برضو حاجات في السباينال كورد اللي هي ديسترافيزم، وبيحصل ساعات حاجات اللي هي بتطلع من السباينال كورد ساعات اندرلاينج لايبوما، فدي طبعا ذا بيست از ام ار اي ستادي. الهيدروكيفلس احسن حاجه في الهيدروكيفلس طبعا كلكم اعتقد طبعا بتشوفوها يوميا، اللي هي بنعملها يمكن ك يعني فحص روتيني للبريماتيور انفانتس. انا اشتغلت حوالي مثلا في بيبر حوالي 400 500 حاله عشان الانترا فنتريكولار هيمرج والبيري فنتريكولار هيمرج والكرينيال بالكرينيال الترا ساوند. الفونتانيلر او ترانس فونتانيلر الترا ساوند او كرينيال الترا ساوند طبعا احسن من السي تي او ام ار، او احنا مرغمين ان احنا نعمله في البريماتيور لانه محطوط في حضانه، وطبعا في ريسك ان الطفل يعني يسقع بره الحضانه ويحصل له اي مشاكل، فدايما بس طبعا عايز اكسبرت في الترانس فونتانيل الترا ساوند، لان جهم البيت فولز اللي بنشوفها كتير جدا. يعني احنا عندنا حاجات كده نورمال فايندنجز بتبان هيزنس كده او هايبر اكوجينيستي جنب الفنتريكل، بنلاقي ناس كتير قوي تروح كاتبه ان هو هيموراج. مفاجأة ان حد كاتب على كورويد بلكسس اللي هي عادي الشكل الطبيعي بتاعها بيبقى ابيض، بيكتب ان هو هيموراج، فهو عايز شويه خبره ترانس فونتانيل الترا ساوند زي ما احنا شايفينه. هو فحص سهل مش صعب، لكن عايز خبره بالاناتومي وبالنورمال فيسيولوجي. ده بريفنتريكولر هيموراج موجود في الناحيتين تمام في هايبوكسيك اسكيميك انكفالوباثي. الديفنس في الغالب لما نكونش عارفين حاجه وشاكين الاول في كونجنتال هارت ديزيز بنعمل الاثنين، سي تي عشان نشوف البون عشان نشوف الكوكليا، وام ار اي عشان نشوف النيرفز ونشوف السوفت تيشو ستراكشرز. البون زي ما انتم شايفين طبعا بالثين كاتس بتاعت السي تي رائع، يعني رائع، يعني شايفين الكوكليا كاننا داخلين بنشوف اناتومي لما بنعمل ثين كاتس وبنشوف الاوستيكلز وبنشوف البون باوندرز. طبعا السي تي رائع في الحته دي. الام ار ميستو في السوفت تيشو ستراكشرز، النيرفز المعديه وكل السوفت تيشو ستراكشرز اللي حوالين الحته دي. فيفضل دايما في الاوقات دي ان احنا نعمل ساعات سي تي وام ار واكوردنج للكلينيكال فايندنج اللي احنا شايفينها. برده الكونجنتال بايلوريك سنوزز برده زي ترانس فونتانيل الترا ساوند عايز واحد عنده خبره شويه، لان الفحص بايخ، فحص الطفل طول الوقت بيصرخ، بنضغط جامد، بنعمل كومبريشن عشان نشوف البايلوريس، فمش سهل الفحص مش سهل، فعايز برده خبره. بس طبعا يعني يفضل ان احنا ما نعملش باريوم ستادي عشان تعرض لاشعه كتير للعيان، فبنعمل الكونجنتال بايلوريك سنوز بنعمل على طول الترا ساوند طبعا يوجوالي بسوبرفيشال بروب. ده المنظر، بنلاقي فيه ثيكننج في البايلوريس هنا، وادي الانكريز لينس اوف بايلوريك كانال والثيكنس بتاع البايلوريس، وهنا برضو بتبقى دايره كده بنشوفها على طول، ساعات بتبقى تيبيكال يعني ساعات بتبقى تيبيكال. ده طبعا لما نضطر نعمل باريوم لو احنا شاكين بنلاقي فيه جاستريك دايليتيشن كبير جدا، ويوجوالي ما بنشوفش، بيبقى عامل اوفرلاب على البايلوريك كانال نفسها. الجوندس اول حاجه طبعا هي الالترا ساوند، ساعات بنشوف بقى كونجنتال ليجنز في الالترا ساوند، ساعات بنعمل ايزوتوب سكاننج، الاخر خالص بنعمل لو احنا شاكين بنعمل ام ار سي بي
الام ار سي بي ميزته ان هو الحاجه الوحيده اللي بتشوف الديستال داكت. احنا السي تي الريزولوشن بتاعته وحشه في الديستال داكت، الالترا ساوند عشان الجازز بتاعه الكولون برضو ما يبانش حلو في الديستال داكت، فدي حتت من الحتت المعقده عندنا جدا هو الديستال داكت اللي بيبان في الام ار سي بي. كونستيبيشن طبعا اول حاجه ما اتلغتش البلين اكس راي مهما كان فيه طرق حديثه لسه شغاله، هو البلين اكس راي هو البدايه. ساعات بنشك في فولفولس بالشكل لما يكون فيه اوفرلابت باول لوبس كده، بنعمل ساعات باريوم ستادي، وساعات الباريوم ستادي دي بتبقى ثيرابيوتيك حتى بتفتح الفولفولس ده، وساعات بنشوفها في الالترا ساوند كمان. الامبرفور ينس برضو الفحص المعتاد اللي كنا بنعمله زمان، بنقلب الطفل كده ونقيس المسافه من اللي فيها الاير للمسافه اللي فيها الميتاليك اوبجكت اللي احنا حاطينه، نفس الكلام هنا. فلازلنا بنستعمل بلين اكس راي، البلين اكس راي ما راحتش لسه لغايه دلوقتي، وبنعلم النواب الصغيرين يا جماعه لازم اول حاجه تاخدوها هو البلين اكس راي مش الام ار والسي تي وانت مش عارف بلين اساسا. الكونجنتال هايدروفروزس برضو زي بقيه فحوص الاطفال اول حاجه فيه الالترا ساوند عشان الريسك اوف راديشن. فالالترا ساوند ممكن جدا يعني بره تقريبا ما بيعملوش خالص اي فيو للاطفال اللي هي هيدروكيفلس كونجنتال هيدروكيفلس او بي او جي، على طول في دايلاتيشن هنا بيتابعوا العيان حتى بالدايلاتيشن ده، بيقيسوا السايز بتاع الدايلاتيشن ويعملوا العيان بعد العمليه برضو بيشوفوا السايز اوف دايلاتيشن. ريرلي جدا ان هم يعملوا له اي فيو زي كده، والاي فيو تقريبا ما بقتش تتعمل دلوقتي. وبنشوف بقى هنا لو هي في اوبستراكشن يا اما في الفيرست في الايرلي في اليوترس في اليوريتر او في الديستال بورشن في اللور يوريتر. ايه كوزز بقى اوف ان ابروبريت ريفيرال؟ طبعا اهم حاجه فيهم والشائعه جدا تشويس اوف رونج انفستيجيشن او نوت بيست ايمجينج موداليتي، او حتى التكنيك نفسه يبقى فيه خطا. يعني ممكن تطلب موداليتي صح بس التكنيك نفسه تطلبه غلط. الحاجه الثانيه ان الكلينيكال انفورميشن ما تكونش كفايه، فممكن انت لو رميت الاشعه للطبيب الاشعه من غير كلينيكال انفورميشن ممكن هو يدخلك في سكه ثانيه خالص ما يتعملكش الفحص اللي انت عايزه لو انت مش مديله كلينيكال انفورميشن مظبوطه. ريبيتنج انفستيجيشن ساعات عندنا مثلا في الجيش او في حتت وزاره الصحه او الكلام ده، العيان يوجوالي بيخش الدكتور مش هو اللي شافه في العياده المره دي، لا شاف دكتور ثاني يشوفه العياده اللي بعديها، مش في زي البرايفت او حاجه. الطبيب اللي موجود ما بيحبش المركز ده اللي عمل فيه الاشعه، دمه تقيل عليه، مش عاجبه زميله اللي طلب الاشعه، فبيروح طالب اشعه ريبيتيشن للاشعه، وده طبعا برضو يعني مجهود زياده وفلوس زياده وراديشن زياده. تو اوفتن ده بنلاحظه الحقيقه في الاطفال، يعني بعيبه على ناس كتير في الحضانه، بتلاقي دكاتره تشيست او دكاتره اطفال بيطلب لي مثلا تشيست اكس راي للعيان، تلاقي الفني طالع نازل، يعني الفني طالع نازل على الحضانه بيصور العيان كل ساعتين عشان يشوف مثلا بلور فيوجن. لا طبعا في برضه جايد لاينز ليها، في توقيتات معينه عشان نتابع الكلام ده، مهم جدا برضه. انفستيجيشن وين ريزلتس ان انفيشلي، يعني في حاجات بقى عندنا في جايد لاينز برضه لو دخلنا على الاي ريفير في الكتاب اللي هو بتاع الاي ريفير ده بره هتلاقوا فيه مثلا حد بيشتكي من لو باك ايك. يوجوالي في الناس اللي يمكن بقى مش في الاطفال، في الكبار ما بنعملش اشعه اساسا، واعتقد في الاطفال كمان ما بنعملش اشعه في الاول، احنا بنشوف الاول ده مايوسايتس ده حاجه ثانيه ده سبب ثاني، ما بنعملش اشعه خالص، مش بنعمل اشعه عاديه مثلا ما بنعملش ام ار، لا ما بنعملش اشعه خالص. ساعات بيبقى في عندنا ست مثلا عندها 90 سنه وعندها ني بين، ما ينفعش نطلب اشعه واحنا شاكين بس في اوسترايتس، ما هي عندها اوسترايتس. فاحنا بنطلب الحاله لما يكون فعلا ده اولتر ذا بيشنت مانجمنت. امبروبر او رونج بريليمينري دايجنوست، ساعات بنشخص غلط سواء احنا اطباء اشعه او انتوا بعدم اعتمادكم ساعات على ريبورت الاشعه حد بيبص فيشخص العين غلط ويمشي في سكه ثانيه برضو مختلفه تماما. نوت ذا بيست ايمج موداليتي، هنشوف نماذج من روشتات بنشوف فيها ايه الغلط وعشان نشوف ايه اللي نعمله صح. ده الليجن سبكوتينيوس شيست وول سويلنج، في الغالب ده بيبقى حاجه سوبرفيشال جدا تحت الجلد على طول، فطلب له ام ار اي ويز كونتراست كمان. تخيلوا فحص بياخد حوالي ساعه ويكلف العيان مبلغ مثلا 1500 جنيه وفي الاخر معرض طبعا الصبغه لو في عنده مشكله، وفي الاخر الفحص ده يتشخص يعني اكسبرت بتاع الترا ساوند بس سوبرفيشال الترا ساوند، فطبعا ذا بيست از الترا ساوند. اليومينال ليجن، لو انت شاكك في اندو اليومينال ليجن زي ده تيوبو فيلس ادينوما، انت شاكك في اليومينال ليجن مش شاكك في اكسترا اليومينال ليجن، فعايز تشوف البطن كلها، فساعتها ما ينفعش تطلب ام ار،
لا تطلب كولونوجرافي. في حاجه اسمها عندنا فحص اسمه فيرتشوال كولونوسكوبي او فيرتشوال كولونوجرافي، ده بيدخلك كانه منظار بالظبط، منظار بالظبط. نفس الكلام في الثايرويد اوفثالموباسي، انا برضو بلاقي دكاتره رمد لغايه دلوقتي بعتين لي، هم متعودين دكاتره الرمد على الالترا ساوند، فبيطلب الترا ساوند بي مود او اي مود. لا، الالترا ساوند بي مود ولا اي مود زي ما انتم شايفين هنا، ده الالترا ساوند. الالترا ساوند اقصى حاجه ليه بيشوف الجلوب والفيترس. لاترالي الفن ما بتجيبش الانترا اوكولار ماسلز، لكن السي تي سكاننج هو اللي بيشوف الانترا اوكولار ماسلز، فتشوف كده الاوفثالموباس بيكبر الميديال ريكتس وتلاقي اللاترال ريكتس نورمال سيكنس. الاكيوت ابدومن اتعودنا دايما الاكيوت ابدومن اول حاجه تعملها اكس راي والترا ساوند، مفيش سي تي في الاول، الاول حاجه اكس راي والترا ساوند. السيمبل سيست لما نشوفها في الالترا ساوند مفيش داعي خالص ان احنا نعمل سي تي او ام ار اي، لو هي سيمبل كلير سيست ثين وولز ما فيهاش اي شك في حاجه نيوبلازم. زي ما احنا شايفين هنا ادي الريزولوشن بتاع الالترا ساوند وادي الريزولوشن بتاع السي تي، الاثنين تقريبا ده اذا ما كانش الالترا ساوند حتى بيبان لو في حاجات ايكوجينيك بسيطه اللي هي تربيديتي بسيطه او هاي ايكوز موجوده الالترا ساوند بيبقى احسن، فما لهاش لازمه ابدا ولا نعمل تراي فيزيك سي تي ولا نعمل مونو فيزيك حتى. المخ غلطه شائعه، بيجي لنا برضو بنت كده جايه تعمل عندها مش عارف انكريس في الهرمونز وبتاع، جايه تعمل لنا ام ار برين. لا، هو مش ام ار برين، هو للاسف في فحص مختلف خالص. البرين لو عملته مش هيبان السله، لو احنا عاملين فحص برين في الام ار مش هيبان السله، فحص السله اسمه فحص ام ار اي سله بس، بيبقى ديديكيتد للسله. وفي الغالب لو احنا شاكين بقى مش في ماكرو ادينوما، في مايكرو ادينوما بنعمل دايناميك ام ار اي ستادي. ده مثلا مايكرو ادينوما شاكين فيها، في السي تي تقريبا مش شايفين حاجه خالص، يعني ادي السي تي سكان مكان البيتيوتري جلاند، هنا ادم مكان البيتيوتري جلاند مش شايفين حاجه. الام ار بتبقى تايني ليجن بياخد هايبو فاسكولار باتن في الام ار اي، لكن طبعا لو هو ليجن كبير يعني ماكرو ادينوما بيبان كويس قوي جدا في الام ار اي، وساعات طبعا بيبان في السي تي بس برضه مش بالريزولوشن بتاع الام ار. فهو الام السله ام ار اي دايناميك ستادي. قدامنا نص ساعه، نص دقيقه بس ترهين، يعني ان شاء الله هحاول اسرع بقى جدا هيفصل عنك. الفيرست موداليتي برضه في الرينال سيل كارسينوما او رينال ليجنز هو الالترا ساوند. سسبكتد ديسك برضه السي تي ملوش رول خالص، الديسك زي ما احنا قلنا هو الام ار، زي ما انتم شايفين هنا الديسك مش باين اصلا في السي تي، الديسك ما بيبانش غير في الام ار اي. الاكيوت ابندكسايتس الالترا ساوند دايما العينين بيقعدوا يتخانقوا معانا، هو ده طب انت بعتني الدكتور بعتني ليه وانت بتقول لي ده ما اقدرش اتاكد ان هو ابندكس؟ لا، انا باكسكلود اذر ليجنز، بستبعد ان هو اوفري، بستبعد ان هو رينال، بستبعد ان هو كذا، لكن ما بقولوش مينلي ان هو ابندكس الا لو كان بقى ابندكولار ماس، ده اقدر اشوفها، لكن غير ابندكولار ماس لا، التهاب عادي مش هقدر اشوفه. الام ار تيستس هو خطوه ثانيه للالترا ساوند، اول حاجه في التستيكل الالترا ساوند ريزولوشن حلو جدا سواء اطفال او كبار. الام ار ده بروبلم سولفنج زي ما احنا هنشوف كده في الحاجات الثانيه. الثايرويد الترا ساوند برده هو الفيرست موداليتي في الثايرويد مش السي تي. الايزوتوب هو الخطوه الثانيه عشان نعرف ان الديول اللي احنا شايفينها دي كولد او هوت. اخر حاجه ساعات بنعمل سي تي لو كان عاوزين نعرف فيه ريتروسترنال اكستنشن ولا لا، لكن مش هو الفيرست موداليتي. البون سيرفي حتى الان في ناس بتبعت لنا بون سيرفي اكس راي سكال، اكس راي لور ليمب، اكس راي ابر ليمب عشان يبص على البون كله. لا، ما حدش بيعمل كل الصور دي عشان يبص على البون كله، لا بنعمل صوره واحده اللي هي ايزوتوب سكاننج. الجول بلادر، الجول بلادر اول فحص فيها هو الالترا ساوند، الريزوليوشن بتاع الالترا ساوند في الجول بلادر احسن من السي تي ومن الام ار كجول بلادر. الام ار ني طبعا لو حاجه سبكوتينيس برضو الالترا ساوند. البون سيرفي زي ما احنا شايفين اهو، شايفين كام صوره ممكن تتصور عشان بالاكس راي، خمس ست صور اشعه تعرض العين راديشن، لكن بصوره واحده ايزوتوب سكاننج هنقدر نشخص الديزيز بايزوتوب سكاننج فقط. البريست طبعا الفيميلز الصغيرين يعني سن لغايه مثلا 25 سنه البريست بتاعهم بيبقى زي ده كده، بيقولوا عليه زي كره التنس كده، ابيض البريست ابيض، فابيض ده الليجن اساسا بتاع السوليد نيديول بيبقى ابيض برضو، فلو انت عملت ماموجرافي البنت صغيره مش هيبان حاجه خالص، فما تعمل ماموجرافي بتعمل الترا ساوند عشان تشوف الليجن، الليجن اسود والباك جراوند بتاعت البريست بتبقى بيضه.
برضو لو احنا بنصور نيك ليجن بنعمل كونترست ستادي اوف ذا نيك، مفيش حاجه اسمها نيك من غير كونترست ستادي، لان النيك كل الفيسلز اللي فيه لازم تكون واضحه عشان نقدر نقارنه بين اللي حواليه. ال 3 دي سايد ده بيتعمل في التروما بس، ال 3 دي بيبين البون فقط. مش هنطول برضو، هنقول اخر حاجات. السي تي انجيوجرافي هو اهم حاجه، هو والدوبلر في لما نكون بنشوف الفيسلز مش الام ار اي. الام ار اي برضو ريزولوشن بتاعه في الانجيوغرافي ضعيف شويه، هو ميزته الوحيده ان هو مش لازم في الام ار ان احنا نحقن صبغه لو حد عنده حساسيه للصبغه. برضو الانتروجرافي زي ما احنا قلنا بندور على فحص اليومن، الانتروجرافي ده فحص اليومنال، فما تطلبش سي تي ابدومن عام لفحص انتروجرافي، لا تطلب بس الانتروجرافي اللي هو بيبين اليومن، بيشرب ميه ونشوف اليومن، لكن السي تي ابدومن العادي مش هو ده الانديكيتد فيه. الابدومينال بين ولو انت شاكك ان هو ابدومينال بين بس بتعمل الترا ساوند اكس راي. لو انت متاكد ان هو رينال كوليك على طول خش على السي تي يوروغرافي او نون كونتراست سي تي. ولما تكتب لحد عنده حصوه سي تي يوروغرافي ما تكتبش سي تي ابدومين اند فيلفس، لان لو كتبت سي تي ابدومين فيلفس الفني مباشره هيعملها كل 10 ملي، لكن لو كتبت له سي تي يوروغرافي او رينال ريتراكت هياخدها كل 1 ملي فيقدر يلقط لك الحصوه اللي موجوده دي. زي ما انتم شايفين هنا لو مكتوب سي تي ابدومين او بلفيس الفني على طول من غير ما يسال هيعمل مقاطع طويله مش هتقدر تشوف الحصوه. برضو اللامبوسيكرال سي تي ما فيش حاجه اسمها انتروبوسيرور لاترال، في حاجه اسمها ساجيتال وكرونال، فانت لو عايز تشوف حاجات تكتب له ساجيتال او كرونال. برضو ما فيش حاجه اسمها ام ار اي دايناميك والدكتور كاتب لي بدون صبغه، ما هو الدايناميك اساسا معناه ان هو صبغه، مش دايناميك ده الجهاز نفسه بيعمل حاجه دايناميك، لا كلمه دايناميك اللي هي كونتراست تبقى ارتيريال وفينس وديليت. انفستيجيشن تو سون زي ما احنا شايفين، طفل صغير بيتصور كتير جدا لغايه اما يتعمي اشعه من غير لازمه. وين ريزلت ساعات الريزلتس ما بتكونش تاثر في العيان، حاجه زي كده التشخيص الدكتور المعالج الحقيقه شخص العيان ده بنفسه، فوجئت بعد 3 اشهر ان هو بيعالج الطفل ده او البني ادم ده ان هو نيمونيا، والعيان ده اي طبيب هيبص عليه كويس هيحس ان هي ليجنز خارج من البون اساسا. عملنا سي تي سكاننج لقينا كوندرو ساركوما، والعيان قعد 3 اشهر يتعالج ان هو نيمونيا، فمش عايزين على طول يعني ندي حد الحق لحد يكتب عشان نقدر نستفيد من التقرير. دي برضو حاله ما جاش هيستوري خالص، تقريبا شايفين التقرير نورمال، فوجئنا بعد كده ان هم بيقولوا لنا ده شاكين في ميتاستاتيك، يعني ده ميتاستاتيك ورك اب. طبعا احسن حاجه في البون عشان نعمل ميتاستاتيك ورك اب هو البون سكاننج. شفنا كل الهوت نوديولز دي في البون سكانز ما كانش شايفينها خالص في الشيست اكس راي ولا حتى في السي تي، يعني السي تي حتى فري. خلصنا ان شاء الله. ده فولو اب، برضو هو كاتب لي فولو اب ومش كاتب لي فولو اب على ايه، فطبعا برضو للاسف برجع دي بقول له خلاص مش مشكله ال 20 30 جنيه بتوع التقرير، وبرجع له الاشعه تاني بقول له ابعت لي وحد تاني بيشوفها بقى مش انا. يعني دايما احنا لازم نتعود ان احنا نكون احنا كلنا في مجال واحد وهدف واحد، ان هو مصلحه العيان، فلازم نكون في تواصل بيننا. التشالنجز اللي احنا بنشوفها طبعا اللي هي ارن اويرنس سواء بالنسبه لنا احنا كارديولوجيست او الكلينيشنز في موضوع الكلينيكال ايمجنج جايد لاينز، زحمه العيادات بيخلي الدكاتره ساعات تحليل واشعه وخلاص. الان ايفن ديستريبيوشن اوف ماشين، ساعات بتلاقي مثلا ما فيش ماشين عندك في المستشفى بتاعتك، لا يعني تتخجل ان انت تبعت العيان مستشفى تانية عشان يعمل الفحص الصح. في سبليتنج، الكارثه الكبيره اللي في مصر اللي هو نسب للطبيب المعالج عشان يبعت لمركز اشعه، او نسب من التحاليل عشان يبعت مركز تحاليل، ودي طبعا في اي حته في العالم الليجال اند ان ايثيكال، لانها بتؤدي في حاجه في سكه غير مصلحه العيان. راديولوجي زي ما احنا بنقول دايما از ا دبل ايدج سورد، خطر جدا لو احنا مشينا في سكه غلط هنمشي العين في تشخيص ممكن بعد 6 اشهر نكتشف ان تشخيصه غلط بسبب احنا طلبنا له اشعاعات غلط، وكمان في راديشن زياده ممكن تاثر عيان، فلازم التواصل ما بيننا. احنا بنادي دورنا كنكتب لك تقرير مظبوط ونعمل التكنيك مظبوط، سيادتك بتادي دورك ان انت بتديني كلينيكال داتا مظبوطه، والافلام القديمه في ناس ساعات بيخبوا الافلام القديمه عندنا بنفتكر ان احنا بنغش منها، لا والله احنا بنتابع برضه زي ما سيادتك بتطلب الكلينيكال داتا. شكرا جزيلا للاستاذ الدكتور هاني حافظ. وبندعو دلوقتي الاستاذه الدكتوره حنان ابراهيم بروفيسور بيدياتريك عين شمس يونيفرسيتي، ان شاء الله هتكلمنا عن ميسي ريليتد كوفيد 19 عين شمس اكسبيرينس.
بس كده. اوكي. اول سلايد. السلام عليكم جميعا. يسعدني ويشرفني ان انا ابارتيسيبيت ان دي ان ساتش ساينتفك ايفنت، وبارك لكل اسم الاطفال جامعه الزقازيق، واشكر استاذ دكتور اسامه واستاذ دكتوره داليا عبد اللطيف على دعوتهم الكريمه. انا عارفه ان الوقت ضيق، فحاول ابعت المسجز في اسرع وقت ممكن. خلينا نقول ان في اول الايرا اوف كوفيد 19 كان الامبريشن ان الاطفال نوت افكتد باي كوفيد 19، which is not true. باي تايم اند باي ويف باي ويفز، واحنا ابتدينا نكتشف ان الكوفيد 19 بيأفكت التشيلدرن از اذر ادلتس، لكن الاختلاف في انه 65% اوف بيدياتريك ايج جروب بريزنتد اسيمتوماتيكالي ان اور مايلد ايلنس، مش بيباس لسيفير إلنس إلا سمول برسنتج، ودي حاجة أسعدتنا إحنا كدكاترة أطفال وكدكاترة رعاية مركزة للأطفال. الحمد لله كانت رعايات الأدلت مليانة ورعايات الأطفال مريحة في أول ويف أو في الإيرا الأولانية. بعد كده اكتشفنا حاجة جديدة تماما، دي ابتدت من إبريل 2020. أول دكاترة اكتشفوها كانت دكاترة اليوكي، بعد كده يونايتد ستيتس اوف امريكا، ان في فينومينا بتحصل للاطفال بعد شهر، بعد شهر ونص، بعد كده ابتدينا نشوفها بعد اسبوع من الكوفيد 19 انفكشن او كونتاكت تو ادلت وذ كوفيد 19، which is the multiple inflammatory syndrome related to covid in children. اتسمى اسامي كتير، بيمز وغيره، لكن في الاخر خلصوا لاسم الميسي. عشان كده الابدوديت حط السبيكترم ده اوف كوفيد 19 انفكشن ان تشيلدرن ستارتنج فروم مايلد كيسز اور سيفير كيسز اوف كوفيد باسنج للفيبرايل انفلاماتوري ستيت كوازاكي لايك ديزيز اند سيفير ميسي. وهنقول ايه الكرايتيريا اوف ميسي او هاو تو ابلاي الديفينيشن اوف ميسي. الدبليو اتش او والسي دي سي حطوا ديفينيشن للمالتي انفلاماتوري سيندروم اسوشيتد وذ كوفيد، وقالوا انه ليه شروط علشان نشخصه. التو كرايتيريا قريبه قوي من بعضها، الايدج فروم 0 تو 19 يعني اكستندد شويه دلوقتي، قالوا لغايه 21 ايفن، بفيفر مور ذان 3 دايز، اند تو اوف ذا فولوينج كرايتيريا راش كونجنكتيفايتس ميوكوكوتينيوس ساينز هايبوتنشن اند شوك مايوكارديال اند اذر كاردياك ديسفانكشن evidence of coagulopathy acute GIT manifestations. الكلام ده كل ده clinical manifestations usually associated with elevated inflammatory markers like CRP, serum ferritin, LDH and some cardiac injury markers like CK, CKMB, BNP and cardiac troponin. evidence of contact to COVID-19. No other microbial cause of inflammation. ما ننساش ان في سبسز ممكن يعمل لي حاجات كتير شبه اللي احنا بنقوله ده، فلو ما فيش تفسير للحالة اللي عليها الطفل وعنده history of contact لكوفيد كيس recently زائد الفيفر زائد الهاي inflammatory marker and other organ affection نقدر نشخص ان العيان ميسي. دي السي دي سي الدياجرام اللي حطيته تقريبا بيفسر الكلام اللي انا قلته، انا مش عارفه ده ماركر، مش عارفه اشاور على الدياجرام، لكن هو واضح الابدومينال بينز الكارديا افكشن النيورولوجيكال افكشن ذا فورم اوف هيديك مينينجيتيك مانيفيستيشن ليسرجي ان سام بيشنتس بريزنتد ويز ايفن سيجرز. الامريكان كوليدج اوف ريماتولوجي الحقيقه من انشط الجمعيات اللي بتتكلم في موضوع الميسي ده، وعلى طول بتطلع ابديت للبروتوكول اوف تريتمنت اوف ميسي والديفينيشن اوف ميسي، عامله كذا اديشن للي هيبقى انترستد للموضوع ممكن يقرا فيها. ضافت النيو ديفينيشن اوف رويال كوليدج. الحقيقه رويال كوليدج عملت اضافه على السي دي سي والدبليو اتش او مهمه جدا، قالت حاجتين مهمين. اول حاجه قالت ان سنجل اورجان افكشن از انف تو دايجنوز، مش ضروري الاقي كذا اورجان افكشن، يعني عندي عيان ويز كوفيد كونتاكت او اي جي او اي جي ام بوزيتيف زائد فيفر بريزيستنت فيفر زائد الكلينيكال مانيفيستيشنز اللي قلنا عليها وان اورجان افكشن كاردياك رينال واتيفر، مش عايزين اكتر من اورجان افكشن. ده البوينتر، شكرا. This is enough to diagnose the Messi. وقالت كمان حاجه لطيفه قوي ان في ثلاثه حاجات مهمين قوي في
في الانفلامي في اللاب، لان احنا عارفين ان في مناطق نائيه كتير ما يقدروش يعملوا كل اللاب ورك اللي احنا عايزينه ده. لكن لو لقينا عيان عنده لوكوسايتوزز ويز ليمفوبينيا زائد بوست في سي ار بي، شخص على طول، ما انتش محتاج حتى تعمل السيروم فيريتين والحاجات التانيه دي، مهمه جدا للي ما عندوش الفاسيلتي ان يعمل بقيه المعامل. مش مهم خالص، العينين معظمهم بيبقوا بي سي ار نيجاتيف اصلا، مش مهم خالص البي سي ار، مهم ان احنا نعمل الاميونوجلوبولينز علشان نعمل اللينك ما بين الحاله اللي جاي عليها العيان والكوفيد 19 اذا ما كانش فيه هيستوري واضح للكوفيد 19 انفكشن. ابيديميولوجيكالي هي بتأفكت الميلز اكتر من الفيميلز، وهي بتأفكت الايدج جروب الحقيقه اكتر اللي من فوق الخمس سنين، اكتر حاجه من فوق الثمان سنين لغايه 14 سنه، يعني الولاد الكبار تقريبا هم دول اللي عندهم استعداد تحصل معركه قويه ما بينهم وبين الفيرال بارتكلز، فبيحصل سمثينج لايك هايبر انفلاماتوري ريسبونس، فبيحصل الميسي. الصغيرين ما عندهمش الكباسيتي اللي بيحصل دي، ودي نقطه من الديفرنشال دايجنوز بتاعه الكاوازاكي ديزيز. الايدج جروب بتاعه الكاوازاكي ديزيز اللي احنا نعرفه اصغر من كده شويه. دي الباثوجينيسيس، ان ازاي العيان بيرسبوند بقوه عشان كده بيخش في الميسي. ادي الانترلوكين 6 والانترفيرون جاما، دي بيبقى الفيرال لود بيزيكالي اعلى شويه، بيبتدي العيان يعمل خناقه، الخناقه بتاخد وقت اسبوع 2 6 لغايه ما يجي لنا بالعيان بالبرزيستنت فيفر والكاردياك افكشن والكونجكتيفايتس والسكين راش وبقيه المانيفيستيشنز اللي احنا قلنا عليها. طيب لو انا قابلني كيس سسبكتد ويز ميسي في الايرا بتاعت الكورونا دي وعيان بيرزيستنت فيفر وانا شاكه ان هو ميسي وسالت لقيت الكونتاكت ويز كوفيد 19، اول حاجه علشان ما انتهش اي هاف تو ابلاي الكيس ديفينيشن، مش علشان انا عرفت ان في حاجه اسمها ميسي يبقى اي حاجه تقابلني هتبقى اسمها ميسي. بعض الناس بتسميها ميسك حتى MISC بيقولوها ميسك وتفر النطق شكله ايه، لكن انا لما تقابلني حاله زي كده وانا شكيت اي هاف تو ابلاي الديفينيشن. Then after I am applying the definition, I have to categorize my patient. Is it mild case or moderate case or severe case? لأن العلاج بتاعي كله هيعتمد على الكاتيجورايزيشن دي. أنا هدي إيه للعيان ده؟ لأن الحقيقة إحنا لاحظنا في الفترة الأخيرة بقى في over diagnosis وبقى في over treatment، لازم ناخد بالنا من النقطة دي. ده البيبرز اللي نشرت، دي البيبر اللي نشرتها جامعة عين شمس اسم الأطفال، اللي هي الجولدن اور الجوريزم فور مانجمنت اوف ميسي. احنا عملنا بروتوكول ومشينا عليه، البروتوكول ده جاي من كذا جايد لاين كانت وكذا هوسبيتال جايد لاينز، لان ما كانش فيه جايد لاين واضحه للميسي اول ما ظهر عندنا، وعملنا بروتوكول واضح لينا ومشينا عليه للتريتمنت. البروتوكول بتاعنا قسم لنا العيانين لمايلد ريسك ومودريت ريسك وسيفير ريسك. العيانين احنا شفناهم في عين شمس في الويف الاولانيه كان متوسط سنهم 8 سنين، الفيفر كانت موجوده في 100% اوف كيسز. الموست كومن كومبلين اللي كانوا جايين بيه العيانين جي اي تي مانيفيستاشن، فوميتنج، دايريا، ابدومينال بينز، اب تو ان في تو بيشنتس اتفتحوا على انهم ابندسايتس، هم ما كانوش ابندسايتس هم كانوا ميسي سيستميك انفلاماتوري ريسبونس. 68% كانوا جايين بجي اي تي مانيفيستاشن، 42 راش، الكونجنكتيفايتس، الكاردياك انفولفمنت كان موجود في 89% اوف كيسز دوكيومنتد باي ايكو، نيورولوجيكال مانيفيستاشن كان بس في 7% من العيانين، والريسبيراتوري على عكس الكوفيد بريزنتيشن نفسه كانت فيري مينيمال في عيانين الميسي، ات از نوت لايك ذا كوفيد 19 انفكشن بريزنتيشن. دي بعض الصور لبعض العيانين وذ ذا فاسكوليتيك راش. انا هعدي بسرعه لان عارفه ان الوقت مش معايا قوي. دول بقيه العيانين. اوكي كل دي صور من عيانين يخصونا. طيب لو انا بداية شكيت ان العيان ده ميسي ودخلت العيان عندي الاي ار وابلايد الديفينيشن وقلت خلاص ده ميسي اند اي ديد كاتيجورايز العيان ده مايلد ميسي مودريت ميسي سيفير ميسي، هبتدي بالانيشال ورك اب. الانيشال ورك اب بيساعدني تو كاتيجورايز العيان بتاعي بعد الكلينيكال ايفالويشن، وبيساعدني كمان اعرف انا هعالج العيان ده اوت بيشنت ولا ان بيشنت. في انيشال ورك اب سي بي سي والاي اس ار والسي ار بي والدي دايمر، البي ان بي مش بتتعمل في كل حته،
الالكترولايتس مهمه جدا. ليه؟ لان في جود برسنتج من العيانين دول بيبقى عندهم الكترولايت ديستربنس ان ذا فورم اوف هايبوناتريميا مثلا. دي ملاحظه موجوده في عيانين ميسي كتير جدا. لازم اعمل الاورجان فانكشنز ليفر وكيدني علشان اكاتيجورايز العيان ده عنده 1 اورجان فيلير 2 اورجان 3 اورجان. عدد الاورجانز اللي افكتد بتحدد لي السيفيريتي. بعمل الكوفيد ريليتد انفستيجيشنز في منتهى الاهميه. لازم اعمل البي سي ار. البي سي ار بيقول لي ادخل العيان اي سي يو اللي في المستشفى ولا الاي سي يو اللي في الفيلد هوسبيتال عندنا في العزل. العيان ده فيري ريسنت انفكشن، يعني داخل بتقله يا دوبك حصل له الانفكشن وخلال اسبوع دخل في ميسي. ده عيان انا بتوقع انه هيكون اوحش شويه. لكن في عيانين بيبقى عندهم بيرزيستنت بي سي ار بوزيتيف لفترات طويله، هم طبيعتهم كده. بالمناسبه بما ان المؤتمر انا شايفه فيه هيماتولوجيست وانكولوجيست كتير جدا، احنا لاحظنا ان عيانين اللوكيمياز وعيانين الانكولوجي البي سي ار بوزيتيفيتي بتقعد فتره طويله جدا، بيطلعوا عينينا في الفيلد هوسبيتال عشان يبقوا ترند لبي سي ار نيجاتيف، مش عارفين ليه. غالبا حاجه ليها علاقه بالاميون ريسبونس بتاعهم، بس بيقعدوا بي سي ار بوزيتيف لفتره طويله جدا. السيرولوجي هنا مهم قوي، يعني يكاد يكون السيرولوجي مش مهم في اي حاجه في الكوفيد 19 الا في الميسي. لازم على وانا ما عرفتش اعمل لينك ما بين العيان بالبي سي ار او حتى بالهيستوري. في مصر الناس بتعدي كل الاتاكس في كوفيد على انها نزلت برد، فممكن جدا الاهل ما يكونوش عارفين ان اللي جالهم ده اصلا كوفيد. فبحاول بقدر الامكان اربط العيان بالكوفيد 19، فبحاول اعمل له الاي جي جي والاي جي ام. معظم العيانين بيطلعوا سيرولوجيكالي بوزيتيف اند بي سي ار نيجاتيف. بعدين نكمل الورك اب بتاعنا، الحاجات النيسيسري اللي هنعملها. الكرايتيريا بتاعت العيانين اللي دخلت لنا، كان يو ايماجين ان 70% من العيانين الميسي احتاجوا ان هم يبقوا ادميتد ديو تو شوك ستيت في الاي سي يو. وعايزين نقول كمان ان معظم العيانين دول كانوا وزود كوموربيديتيز، على عكس الكوفيد 19 لما فتحنا الفيلد هوسبيتال 85% من عيانين الاطفال اللي دخلوا الفيلد هوسبيتال ديو تو كوفيد 19 نمونيا او انكيفالايتس او وات ايفر البريزنتيشن ايه، معظمهم كانوا ويز كوموربيد كونديشن معظمهم، على عكس عيانين الميسي معظمهم كانوا كومبليتلي هيلثي تشيلدرن وجات لهم السيفير انفلاماتوري ريسبونس، which means ان انا محتاجه كومبتنت اميون سيستم عشان يعمل النوع ده من الخناقه عشان العيان يخش في وات از كولد ميس. الكاركترستكس بتاعت العيانين اللي دخلوا عندنا الرعايه من الميسي، كلهم كانوا شوكد، كلهم احتاجوا سبورتات، كلهم كانوا عندهم كاردياك انجري وزير وزاوت اذر اورجان افكشن لايك اي كي اي سي ان اس مانيفيستيشن هيماتولوجيك اند هيباتيك. السبيكترم اوف كاردياك افكشن in the form of myocarditis, valve involvement, valvulitis, mitral regurg, aortic regurg. Even if في عيان كانوا عندهم pulmonary regurg ودول كانوا more than 30% of cases، معظم حالاتنا كان عندهم valve involvement، على عكس برضو عيانين الكوازاكي. عيانين الكوازاكي كله بيحصل لهم coronary dilatation. هنا coronary dilatation كان في 7% من عياننا بس، لكن معظم العيانين كان عندهم حاجات تانية أصدر زن الحاجات اللي بتميز الكوازاكي ديزيز اللي هي الكوروناري دايلاتيشن. سمعت تعبير لطيف قوي من دكتور انجليزي عن موضوع الميسي ده، هو بيقول it is not a كوازاكي it is a like a shock in the heart shock state. الهارد جات له صعقة كهربائية حصلت له shock state shock state وقعته، وبعدين بالتريتمنت وبالريساسيتيشن ابتدى يقوم تاني. كأن انت بتدي للهارت ده خبطة، خبطته خبطه ده قدرت تقومها منها ولاند جود، ما قدرتش تقوم منه هتبقى مشكله. It is like this it is not like Kawasaki disease. دي ازاي الكورونري دايلاتيشن؟ احنا عندنا هنا الرايت كورونري شايفين واسع ازاي، عمره ما بيبقى بالوسع ده ابدا. ودي مثلا هنا الليفت كورونري، ده الاورطه، ده الليفت كورونري. كان يو ايماجين الليفت كورونري قرب من حجم الاورطه في عيان من عياننا اللي كان داخل على انيوريزمال دايلاتيشن للكورونريز. وده عيان عنده هايبوكاينيزيا، يعني لو شفنا ان الهارت بيتحرك ببطء شديد جدا وهنلاقي الريجرج واضح قوي، مايتر ريجرج واضح قوي. بيحصل لهم اي سي جي تشينجز، بيحصل لهم اي سي جي تشينجز يعني ان ذا فورم اوف لو فولتج اي سي جي عموما، لو سبيشال لو كان عندهم بريكارديال افيوجن كومبليت هارت بلوك وتاكي اريزمياز اولسو. البروتوكول اللي احنا عملناه ان احنا تو ريبيت بيفور ديس شارج اند تو ويكس افتر، لو عيان داخل
شخص ميسي والإيكو طلع نورمال. لو الإيكو بتاعه طلع نورمال بعيده قبل الخروج، ولازم أفضل أتابع العيان ده for 2 weeks إنه ما حصلوش كورونري دايلاتيشن بعد الخروج. طب لو الإيكو abnormal بنريبيت الإيكو every 3 days especially لو كان العيان داخل البيكيو. ولو أنا اكتشفت في أول repetition إن العيان what we call active progressive carditis I have to repeat it daily كل يوم، وقبل ما يخرج من الرعاية وقبل ما يخرج من المستشفى 2 weeks بعد ما يخرج من المستشفى و 8 weeks بعد ما يخرج من المستشفى. وفي كتير من عياننا بيحتاجوا نعمل لهم حسب انا evaluated severity شكلها ايه MRI للهارت later on. ليه؟ لانه بيحصل نوع من الكاردياك فايبروزز، والعيانين دول ممكن على اللونج ران يحتاجوا pacing ويحتاجوا external device لانه خلاص حصل scarring للهارت. زي بالظبط السكارينج اللي بيحصل لللنج اساتذه البالمونولوجي موجودين لما بتيجي اكستنسيف نمونيا نتيجه الكوفيد 19. المشكله انا رايي ان مشكله الفيروس ده مش في المورتاليتي، كلنا هنموت بقى والاعمار بيد الله. انا شايف ان الفيروس ده مشكلته في الموربيديتي، ان هو بيطلع لنا اجيال من هانديكابد بيرسونز، ناس عايشه بعهات نتيجه ذيس فايرال انفكشن. ده العلاج بتاعنا، عالجنا في الاي سي يو بالمودريت ريسك كيسز. المودريت ريسك عليها كلام، بندي لو دوز ستيرويدز على 2 ملي جرام بير كي جي ولا ندي بالس ستيرويدز. الاي في اي جي على 2 جرام بير كي جي. اللو موليكولار ويت هيبرين، وهقول بروتوكول الانتي كواجولانت حالا، والبيولوجيك ثيرابي لو احتاجناه. كنا بنستخدم في الويف الاولانيه اكتمرا بس استخدمناها في عيان واحد، في الويف الثانيه استخدمنا اناكينرا اللي هي انتي اندرلوكين 1، وهنقول الرول بتاعه دلوقتي حالا. السيفير كيسز تفرق ان البالس ستيرويدز مانداتوري ان سيفير كيسز توجذر ويز اي في اي جي اند اذر بروتوكول ايتمز. اند دونت فورجيت ان العيان اون ديسشارج لازم يخرج على لو دوز اسبرين سبيشالي العيانين اللي عندهم كورونري دايلاتيشن. از ريجارد البيكيو تريتمنت، العيانين تقريبا كلهم دخلوا رعايه مركزه، ثلاث ارباع العيانين لازم بنعمل لهم فلويد ريسستيشن لانه في النهايه العيان شقد. بس فلويد ريسستيشن مع الاخذ في الاعتبار انه العيان ده دايما عنده كارديك انجري. والغريب والعجيب ان احنا بتجينا العيانين ان شوك ستيت ونعمل الايكو اون ادميشن سبيشالي في الويف الاخرانيه دي نلاقي الايكو نورمال، العيان حصل له سام سورت اوف فازوبليجيا حاجه كده زي الديستريبيوتيف شوك. هو المشكله في البلاد فيسلز نفسها، وقعت العيان برغم ان الهارت لسه ماسك نفسه 24 ساعه نعمل ايكو نبتدي نلاقي ان الهارت افكتد. فناخد بالنا ان الهارت بوتنشالي افكتد حتى لو كان الهارت في الايكو اون ادميشن تو ذا اي سي يو ستيل نورمال. فناخد بالنا في الفلويد ثيرابي الدوبامين والدوبيتامين ما نفعناش خالص، كلهم خدوا نور ابينفرين اند ابينفرين. ميلرينون از مانداتوري بس لازم اظبط الضغط بتاع العيان شويه. كلهم اخدوا البروتوكول الاي في اي جي والستيرويدز بروفلاكتيك لو موليكولار ويت هيبرين. واحنا عملنا حاجه في الويف الاولانيه ما عندناش ولا عيان احتاج ثيرابيوتيك دوز كليكسان، على عكس الويف الثانيه هنتكلم عليها دلوقتي حالا كلهم مشوا على بروفلاكتيك دوز كليكسان. ليه؟ اول عيان ادينا له ثيرابيوتيك دوز كليكسان اكوردنج للجايد لاينز وقتها، لان الجايد لاينز بتتغير دايناميكالي كل 24 ساعة. أستاذ دكتور طارق عارف الكلام ده، تنزل بيبر جديدة لجايد لاينز جديدة أو بروتوكولات جديدة كانت بتقول لنا ادو ثيرابيوتيك كليكسان. أول عيان ادينا له ثيرابيوتيك كليكسان جاله بالموناري هيموريج، ما اديناش ثيرابيوتيك كليكسان تاني برغم كان كل البيبرز بتقول لنا ادو ثيرابيوتيك كليكسان. وقفنا كل ويف 1 أخدت بروفيلاكتيك كليكسان. بعض العيانين اتحطوا على الفنت، بعض العيانين اتحطوا على هاي فريكونسي فنتيليشن، والحمد لله we succeeded to win them we survived. ده as regard الويف الأولانية. احنا الويف الأولانية we suffered a lot during the late May to August. في الويف الأخرانية دي من early March لغاية نهاية جون وكان عندنا peak of messy cases، عدد رهيب من حالات الميسي اتحجزت عندنا. لكن لقينا في change of pattern أثناء الويف التانية، حصل إحنا افتكرنا نفسنا شطار وخلاص بقى اتعاملنا وطلعنا بيبر وحطينا بروتوكول، بس إحنا هنمشي بقى في الويف التانية دي بمنتهى السهولة وسلاسة ونطبق البروتوكول بتاعنا والعيانين خافوا. No, this was not the case. العيانين ضحكوا علينا تماما وبقوا presented بأشكال تانية خالص، وبقوا presented بشكل أول اختلاف ان هما كانوا more critical presentation. يعني ايه more critical presentation؟
مور كريتيكال عرفنا منين ان هم مور كريتيكال بريزنتيشن احتاجوا هاير فازوبريسور سكور. اللي شغال رعايه عارف ان احنا لينا طريقه كده بنحسب بيها الفازوبريسور سكور بتاع العيان الرقم اللي هو بياخده على عدد الساعات الى اخره. احتاجوا فيرزر انوتروبس يعني احنا ما كناش ادينا تيربريسين في المره الاولانيه ادينا في المره الثانيه ما دخلناش لفوزي من دان انوتروب اللي هو اعلى من البريماكور او اللي بعد البريماكور دخلناه في الويف الثانيه. عيانين احتاجوا فنتيليشن واكسجين سيرابي كانوا اكتر في الويف وهكذا. اذا عياننا كانوا ماتش مور كريتيكال في الويف الثالثه دي الاخيره عن الويف الاولانيه. دي اول حاجه. الحاجه الثانيه كانوا مور رابيد اند مور نير تو ذا كوفيد اتاك. يعني ايه؟ يعني عيانين الميسي في الويف الاولانيه كان اقل حاجه 4 اسابيع من تو كونتاكت الكوفيد. يعني الهيستوري اوف كونتاكت عنده كان من 4 اسابيع. لكن في الويف الثانيه لا، العيان جاله الكوفيد ويزن 1 ويك دخل في ميسي ودخل الرعايه. Like the cytokine storm of adult ICU. يعني لو نسأل زمايلنا بتوع الادلت اي سي يو هيوصفونا من السيتوكاين ستورم كده. كلنا بنسمع عن قرايبنا او اصحابنا بعد الشر عن الجميع اللي جالهم كوفيد نمونيا الادلتس ودخلوا الرعايات في خلال اسبوع بعد ما كانوا في انيشال ريسبونس ابتدوا يتحسنوا يقللوا الاكسجين ثيرابي هوب دخلوا في ري فيفر اكيوت كيدني اكيوت لانج انجري اي ار دي اس حطوا على فنت قال لك بس ده دخل في سيتوكاين ستورم. ابتدى يبقى ده السيناريو بتاع الاطفال ان الميسي بيخش فيه بسرعه قريب جدا من الويف بتاعه الكوفيد نفسها. طب هل دي حاجه خاصه بينا؟ نو. العالم كله اتكلم على قصه ان ابتدت تبقى الميسي قريبه من الكوفيد وعملوا لها ابروتش وقال لك اعمل البي سي ار للعيان ودخل العيان مشيه على بروتوكول الكوفيد. لو العيان ابتدى يحصل له بقى ري فيفر وابتدى يخش في شوك ستيت كونسلت الكارديولوجي اعمل ايكو كارديوجرافي وبروسيد لبروتوكول الميسي. الكاردياك انجري الحقيقه لاحظنا انها اقل بقى في الويف دي. الحاجه الوحيده اللي اقل شويه في الويف دي يعني الويف الاولانيه كانت الميسي كله كاردياك افكشن كله كاردياك افكشن كنا كل شغلنا مع الكارديولوجيست. في الويف الثانيه لا، الهايبوكاينيزيا كانت اقل، الفانكشنز كانت اقل، والكورونري افكشن كانت اقل. كان في تقريبا فيكسد كاردياك افكشن بس ما كانتش بالعنف بتاعه الويف الاولانيه. امال ايه اللي حصل بقى؟ ضحك علينا احنا. اللي حصل ان في significant other organ involvement. ابتدينا بقى ساب الهارت يعني هذا الفيروس وكأنه يفكر كيف اخدع الناس دي. انا بقى ايه هاجي في الهارت بس اقل شوية. ولكن ابتدى يهيت السي ان اس بقوة، ابتدى يهيت الكدني بقوة، عندنا كذا عيانين غسلوا وابتدى يعمل لنا افكشن للسي ان اس بشكل عنيف جدا. السي ان اس manifestations in the form of headache لدرجة ان احنا بقينا نتشائم. اول ما عيان الميسي يقول اي دماغي لازم نعمل له ام ار اي وام ار اي وام ار في كلهم بيطلعوا ستروك، كلهم بيطلعوا ثرومبس، كلهم بيطلعوا something like this convulsions aphasia blindness hypotonia coma. كل دي manifestations احنا شفناها. It is not from the literature. الكلام ده احنا شفناه على ارض الواقع. دي مثلا بنوتة. اي هوب ان الفيديو ده بقى يشتغل. تخيلوا ان دي كانت كومبليتلي نورمال قبل 24 ساعه. واحده من عياننا نفس البنوته قبل ما تخرج اهي كانت ما بتتكلمش. دي بقى يا احمد ازي عامل ايه سمسمة؟ الحمد لله. بتقولي ايه اسمك بالكامل يا سمسمة؟ سمسمة اسمعي عبد الفتاح عماد اسم. شطورة يا سما الحمد لله على السلامة. عايزة تروحي؟ اه. عايزة تروحي ليه؟ ما احنا هنا حلوين ومبسوطين. رمضان جاي. رمضان جاي يا حبيبتي. جابوا لك فانوس؟ لا ما حدش جاب لي فانوس. ماما جابت لي فانوس. والله الله. دي سبيشن توز كومبليتلي بقى يا احمد. العيانه دي كانت كومبليتلي كوماتوز افيزيك ما بتتكلمش ولما ابتدت تتحرك ابتدت تحصل عندها الابنورمال اي موفمنت وبعد كده ربنا كرمنا فيها وابتدت تتكلم وهي النهارده احسن من كده. بس احنا بعد المرحله دي ريفيرد للنيورولوجي يونت. طب وهقول لحضرتك مفاجاه اظرف بقى ان الام ار اي بتاع البنت دي نورمال. هذه العيانه بالذات
الام ار اي بتاعها نورمال. ميبي في الفولو اب زمايلنا بتوع نيورولوجي لقوا حاجه، بس العيانه دي كان الام ار اي برين بتاعها نورمال، لكن كان دي دايمر عالي جدا واخدت ثيرابيوتك دوز انتي كواجولان. نيورولوجي نيوروباسي يس ات از، بس ده صحيح. مور ثرومبوتيك مانيفيستيشنز في الويف الاخرانيه دي ان ذا فورم اوف سيريبرال ارتيريال ستروك وميزنتريك فين وميزنتريك ارتري اوكلوجن، شفناها كتير جدا. اكيوت ابدومين بيرعبنا في العيانين دول، لازم ندور على فاسكولار اوكلوجن اتس فيري امبورتنت. ادي عيانه مثلا من عياننا الاوكسيبيتال لوب افكشن. طيب علشان كده غيرنا هنا، عملنا شيفت لبروتوكولنا للانتي كواجولانت، قلنا لا احنا لازم بقى ندي ثيرابيوتك دوز انتي كواجولانت، بس امتى؟ ما احنا لما اديناه في الويف الاولانيه العيانين نزفوا، امتى ادي؟ لغايه ما تطلع. قعدنا نزود وباي تشانس لان العالم كله ماشي برل لبعضه، لقينا في بابليكيشن على كلام تقريبا اللي احنا بنعمله، قالوا انه لو دي دايمر 5 أضعاف النورمال ندي البروفيلاكتيك دوز، لو دي دايمر 10 أضعاف النورمال ندي ثيرابيوتيك دوز، بلس بقى ريسك فاكتورز تانية تخلينا ندي، لو هو سيفير هايبوكاينيزيا في الهارت، سيفير دايلاتيشن في الـ في الـ في الكورونريز، اريزميا وعامله ستيزز في الاتريا، دي كلها ريسك فاكتورز العاديه اللي احنا بنشوفها في حتة تانية. لكن بالنسبه لي هنا الى جانب الكاردياك افكشن الدي دايمر كان ماركر مهم بالنسبه لنا جدا، لانه في بعض البرايفت كلينكس انا بشوف ناس جايه بدي دايمر مره ونص النورمال ومرتين النورمال وماشينهم في البيوت على انتي كواجولانت. من يومين جالي عيان ماشي على كليكسان انجكشن في البيت، which is يعني مش قادره اسميه كرايم، this is a crime. هو لقرا جايد لاينز، هو سمع ان الدي دايمر ده 0.5 بقى 0.7 راح مديها كليكسان في البيت، this is very dangerous. يعني الادلتس اي بالمناسبه الادلتس اي سي يو، يعني انا بحب فريقي جدا فبحب اسمي عليه، غيرانين مننا جدا لان احنا في مستشفيات جامعه عين شمس افضل نتائج في الكوفيد، واحنا لينا خبره لا باس بيها في الكوفيد، الادلت افضل نتائج هي نتائج البيدياتريك اي سي الحقيقه. يعني الهاير اي في اي جي ريزيستنس دي ملحوظه برضو في السكند ويف، يعني في الفيرست ويف لما كنا بندي فيرست دوز اي في اي جي ما بيستجبش، بندي السكند دوز لقينا ان العيانين اصلا معظمهم لا يستجيب للاي في اي جي في الويف الثانيه، فوقفنا السكند دوز. ستيل بروتوكول في الفيرست دوز اي في اي جي موجود، بس انا مش هدفع 100,000 جنيه 70,000 جنيه في دواء انا شايفه انه العيان ما استجابش فيه سنتي، بالعكس الانتي انفلاماتوري الاستيرويدز والبيولوجيك ثيرابي جايبه نتائج معانا افضل بكتير. انا هجري عشان ما اعطلكوش. مور نيد فور بيولوجيك ثيرابي، احتاجنا البيولوجيك ثيرابي في اكتر من ربع عياننا في الويف الثالثه عن الويف الاولانية اللي احتاجها في سنجل بيشنت. البيولوجيك ثيرابي زي ما اتفقنا الاكتمرا استخدمناها في عيان تقريبا واحد، الاناكينرا استخدمناها في 24% من العيانين. احنا ليه شفتد على اناكينرا؟ لان لم تكن نتائج الاكتمرا في الادلت اي سي يوز في الويف الاولانيه بروميسنج بالنسبه لنا خالص، السكندري انفكشن كانت عنيفه جدا، الاطفال عندنا ما يستحملوش الكلام ده. طلعت بقى ارهاصات بروتوكولات من كذا بيبر على ان الانتي انترلوكين 1 افضل، ابتدينا نشتغل مع زمايلنا في اسم الايمونولوجي، وهنا اذكر بالشكر استاذه الدكتوره داليا الغنيمي هي اللي ساعدتني تو ابلاي، داليا حلمي الغنيمي، ان انا تو ابلاي الاناكينرا وجبناها. الاناكينرا مش موجوده في مصر، احنا بنجيبها بصعوبه شديده جدا. وي ديد ابلاي ات اند وي هاف مارفلس ريسبونس على الانتي انترلوكين 1 في عيانين، ودي ريتن ان ا لوت اوف جايد لاينز اللي عايز يقراها. ناخد بالنا بس من الليفر فانكشنز، وي هاف تو فولو الليفر فانكشنز في العيانين اللي بياخدوا الاناكينرا. ده شكل الامبول، ده ريدي ميد سيرنج. برضو الحقيقه في الاول كنا بنستخدمه على استحياء از بروتوكول عيانين الاوتو اميون ديزيز، بنبتدي سبكوتينيوس ما استجابش ندي اي في، ما استجابش ندي اي في دريب. انا بقول لكم لا، انا بدي على طول الاي في اناكينرا دلوقتي على طول، لان دي حاله مش لايك اتس ان اكيوت كيس نوت لايك
الاوتو اميون ديزيزز. الحاجه الثانيه اللي انا غيرتها في البروتوكول برضو في الشهر الاخراني الديوريشن. زمايلنا بتوع الايمونولوجي متعودين يدوا الاناكينرا على ديوريشن طويل ويسحبوا على مهلهم ويخرج العيان على اناكينرا ونصرف ثروه قوميه عليه. لا، احنا بقينا نتيجه العدم عدم وجوده، نتيجه الافيلابيليتي فيها مشكله، فابتدينا ندي شورت كورس اناكينرا لغايه العيان ما يبقى الانفلاماتوري ماركرز بتاعته كومبليتلي نورمال والعيان يرجع كومبليتلي نورمال، ونبتدي نوقف الاناكينرا. بعد ما عملنا كده لقينا ان سام ليترتشرز كاتب هذا الكلام ابطو، ان في ناس بتدي الاناكينرا 72 اورز اونلي. فاحنا سبحان الله لان المسائل ماشيه بارل لبعضها في العالم كله، فاكتشفنا ان احنا النيدز بتاعتنا بتخلينا نعمل حاجات شبه الدنيا، احنا مش بعيد قوي شبه ما الدنيا كلها ماشيه. باي تيك هوم مسج، افري بيدياتريشن ماست بي اوير اوف ميسي كيس ديفينيشن. الجولدن انلي اورز ان ميسي تريتمنت ار ذا كي اوف ذا فاينل اوت كام. بليز اللي يشك ويابلاي لازم يعالج ويعالج بسرعه. العيانه الوحيده اللي ماتت عندي في الويف الثالثه كانت محجوزه شكت في برايفت هوسبيتال بقى لها 7 ايام بتاخد فازوبريسورز وانتروبكس وما عرفوش ان دي ميسي ولا they did apply البروتوكول. فجت لنا والسيفير اريزميا قعدت 12 ساعه and she passed. ميسي changes its face from wave to wave. So any organ dysfunction or weird presentation with high inflammatory markers during pandemic must be investigated as a case of ميسي. ده كلام في منتهى أهمية. على الصعيد الآخر we have to take care. في حتة هنا alarming في منتهى الأهمية. في الفترة الأخيرة أنا شفت 3 حالات misdiagnosed as missing cases and they were not. هما كانوا إيه؟ حالة طلعت لمفومة، وحالة طلعت systemic onset juvenile rheumatoid arthritis، وحالة كانت ستيفن جونسون very simple ستيفن جونسون، وكل دول تشخصوا غلط على انهم ميسي. فبليز احنا بنعمل اورينتيشن but don't overestimate and don't underestimate. دي رسالة مهمة جدا جدا. And thank you. بنشكر استاذتنا الدكتورة القامة العظيمة في طب عناية مركزة للأطفال في مصر استاذة الدكتورة حنان إبراهيم، منها شرفتنا الأول مؤتمر ودتنا من وقتها، وبنشكرها جدا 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 على المحاضرة القيمة الهائلة اللي كلنا استفدنا بيها واستفدنا بالإكسبيرينس الهائلة. شكرا جدا دكتورة حنان، شكرا لوقت حضرتك والمحاضرة. وبدأ استاذ الدكتور طارق حامد ان هو يعلق، عايز يعلق. لا، قبل التعليق لازم اشكر الدكتوره حنان، اشكرها على المستوى الشخصي ليها وعلى المؤسسه اللي هي بتنتمي ليها. دكتوره حنان واحده، مش عاوز اقول رقم واحد في مصر النهارده، لكن هنقول قامه كبيره في مصر النهارده في الاي سي يو، وفعلا يعني انا سعيد انها تبقى موجوده معانا. وبشكر المؤسسه بتاعتها لان تقريبا جامعه عين شمس هي اكتر جامعه شاركت بجهد كبير جدا، ورئيس الجامعه حقيقي عمل جهد كبير، وانا عندي معلومات ان كان بيقدر يجيب تبرعات بالمليون جنيه في خلال دقائق عشان سبورت البيدياتريكس. ولازم نقول ان البيدياتريك اي سي يو هناك، البيكيو هناك، هو ذا بيست اكسبيرينس على مستوى مصر في حالات المسي. دي حاجه بالاجماع ما نقدرش نختلف عليها. وفي الجايد لاينز جايز يحصل فيه حاجات تطوريه بالنسبه لاخر رساله حضرتك قلتيها اللي هي واتس كولد هايبر فريتنيميك سيندرومز، وافتكر في جروب خاص شغال على هايبر فريتنيميك سيندروم وخلص شغله فعلا بالنسبة، وهيبقى في اويرنس فيها على الحالات الاخرى اللي ممكن تبقى ميسي ولا مش ميسي. ودي حاجات بالذات جوفينايل روماتويد سيستميك اونس جوفينايل روماتويد اثرايتس، دي اكتر واحده واخده الموضوع، وهيبقى لها كرايتيريا وهتنشر باذن الله وهتبقى للناس كلها. للانتيكواجلانت بقى هيبقى في كلام جديد، وافتكر الدكتوره ليلى طول شريف. الوقت في كلام جديد. الدكتوره ليلى شريف معانا، ودكتوره انت هنا معانا اهوت، مش كده برضو؟ افتكر مجموعه الهيماتولوجي في الجاب ضايفين حاجات للديوريشن اوف ثيرابي للانتي كواجلانت والمينيمم. يعني احنا كان من 6 شهور ورا كنا بنعمل دبل، لو عندنا دي دايمر دبل بندي الانتي كواجلانت، وهو كليكسان ما عندناش غير اللو موليكولار ويت. لكن دلوقتي بقت 5 اضعاف 5 اضعاف.
لكن هيبقى فكرة الهوم ثيرابي للكليكسان هنبقى مضطرين ليها. ممكن في مصر احنا مضطرين للهوم ثيرابي لان الديوريشن بتاعتها في ظروف كتيره جدا. لان الديوريشن يعني بتاعتها وافتكر ده هقول حاجه لسه هتطلع في الجايد لاين الديوريشن هتبقى حوالي 28 يوم. 4 ويكس. نعم نعم 4 ويكس. بص هو الحاجات الاورال كلها لحد النهارده الايدج بتاعها في ريستريكشن فاحنا ما نقدرش ندي عليها. افتكر الدكتوره جليله مختار هي اللي هتبقى مسؤوله عن الاناونسمنت اللي هيطلع للانتي كواجلان عشان توصد حاجه بالاورال اسبرين يعني. لا اورال ريفروكسبان. ريفروكسبان اوكي. وابروفد في الاطفال. ابروفد للسن كام؟ بس سترينج الانف. ابروفد للسن كام؟ انا قريت مثلا من سن 10 سنين. لا يا فندم لا لا مش لا من 10 بص يا اف دي اي ابروفال ما حصل اوف ليبلد ل 12 سنه يس. هو لحد 18 سنه يا فندم وبعدين خدش ابروفال الاطفال دلوقتي خالص اللي هو قبل 12 سنه بس انا كان عندي كومنت صغير حضرتك انا كنت شفت حاله ميس يعني في طفل عمره 12 سنه والام كان جالها كورونا برضو وكان في هيستو في سومبوزس عند الام فانا بصيت للولد الولد ده عملت له جين ميوتيشن سكريننج لقيت 4 اب نورمال جين فهل هنا انا كنت بتابع معظم الحالات اللي السسبكت انها كورونا بدي دايمر اوكي يعني ودي دايمر وتابع بيه زي ما نقول مثلا احنا كنا ماشيين في الانكولوجي دبل بدي بروفلاكتيك كوادربل ادي ايه ادي ثيرابيوتيك يس بصراحة أنا أضفت حاجة معينة وكنت بديها اللي هو ما هوش أقل من الضبل بس مش نورمال كنت بستخدم الأوميجا 3 كان يعمل لكوفاينج أوف ذا بلاد لكوفاينج أوف ذا بلاد عشان يبقى سينر بلاد عشان ما يديش تشانس تو فورميشن أوف السمبوز ومعظم الحالات اللي فلقيت جابت معايا نتيجة كويسة ما هو يعني إيه جابت نتيجة؟ يعني ما هو اللي إحنا نقدر نقوله أوكي أي حاجة سيف أوميجا 3 دي سامسينج فيري سيف مش مشكله احنا بنديها سبلمنتري للاطفال كده كده ات از سيف والولد مشيت اموره والدنيا مشيت اوكي لكن هل انا مثلا انا اقدر اعمل سبستيتيوشن للريل تريتمنت بالاوميجا 3 لا هو ده مش سؤالي اديتيف اوكي انا عاوز اقول لحضرتك حاجه ثانيه هل في يعني انا كنت نفسي كان في بالي ان انا اعمل جينوتايب جينوتايب فور سومبوفيليا في معظم حالات الكورونا ويز كومبليكيشن ايوه اللي انا لو مودريت وسيفير حطوا من ضمنها ان انا لازم اخد في الهيستوري استرومبوفيليا فاميلي وبعمل سرومبوفيليا سكرينج حطوها في الجايد لاينز انا عملت سكرين بقى في السلايد اللي انا مشيتها في سلايد سريعه كده انا السلايد حضرتك حطيتها في السلايد اللي انا مشيتها في اخر ارتكل انا عاوز اوضح اقول لحضرتك حاجه ان انا العيان اللي كان عنده 4 جين ده جاله سيفير فورم برغم في الاطفال مش ريكوردد كتير قوي اللي جالهم سيفير فورم يعني سيفير فورم لانه برضه ميسي حضرتك ها وعنده اوبيستي عنده اوبيستي وعندي وعنده ميسي طبعا اوبيستي وعنده طب انا لو سؤال حضرتك ان سيفير ميسي مرتبط بالجينيتك عاوز اقول كده هل هناك ارتباط بالجينيتك بتاع سرم ما قريتش كده ما قريتش حاجه زي كده ان بس. لان انا معظم العيانين اللي كانوا سيفير ميسي معايا كانوا از اي سي كانوا كومبليتلي هيلثي حتى ما حصل لهمش يعني في كتير منهم ما حصل لهمش ثرومبوتيك مانيفيستيشنز اصلا مفيش حد عمل هو السؤال للدكتوره حنان لو هو هاي ريسك الدكتور استمر قد ايه يعني لو انا عملت ثرومبوفيليا سكريننج ولقيته اكتر من ولقيته هاي ريسك استمر قد ايه هنا برضو موجود في البروتوكول ان اتليست 4 اسابيع اور مور هو ده اللي مهم بلس ان الهيماتولوجيست هيكمل مع ده انا مش انا اللي هوقف ده الهيماتولوجيست اللي هيوقف بعد اذنك القاعده الشرعيه في الثرومبوفيليا في الهيماتولوجي القاعدة الشرعية في الثرومبوفيليا في الهيماتولوجي لو عندنا هوموزايجوس ستيت بنستخدم من 6 شهور اب تو سنة لو عندي هوموزايجوس ستيت بستخدم فور لايف لو عندي كومبايند اتاك بستخدم فور لايف دي القاعدة الشرعية بتاعت الهيماتولوجي وكل الهيماتولوجيست هو اهم حاجة ده قرار الهيماتولوجيست طبعا احنا النهاردة بنتكلم على اكوايرد ثرومبوفيليا وحضراتكم بتوع الهيماتولوجي فاهمين الالفاظ دي كويس congenital thrombophilia أو hereditary thrombophilia و acquired thrombophilia لو أنا عندي ميسي وعندي risk factor ب congenital أو inherited thrombophilia
دي تابع الانهيرتنس بتاعي هل هوموزايجس او هيتروزايجس، ده الديوريشن. وفي الغالب ده مش جاي نتيجه الكوفيد، ده جاي يعني هو نتيجه استعداد يعني مش الكوفيد هو اللي عامل المشكله. مع ملاحظه حاجه مهمه جدا واساتذه الهيماتولوجي عارفينها كويس قوي، الجينيتيكلي ديتيرمنت، الجينيتيكلي ديتيرمنت كواجليش ثرومبوفيليا دي اللي ممكن اشخصها في اثناء مرض الطفل، لكن اثناء مرض الطفل ما اقدرش اشخص بقيه الحاجات الثانيه لانها معتمده على التغيير اللي بيحصل لو في ثرومبوزس، يعني البروتين سي والاس ما اقدرش اعمل لهم اختبار، ما ينفعش اثناء الطفل هو عيان في اي حاجه. دي الحاجات البروثرومبين جين ميوتيشن فاكتور 5 ليدن دول اللي ممكن اشخصهم فقط ديرنج السكنس بتاع العيان، لكن اي حاجه تانية ماست بوند 3 شهور مينيمم بعد ما العيان يبقى نورمال. فدي القواعد الشرعيه اللي اتعلمناها وبنعلمها الهيماتولوجي لما كنا بنشتغل الهيماتولوجي زمان. فبالتالي دي الحاجات اللي لازم نبقى جايدد فيها. فكلام الدكتوره حنان احنا والجايد لاين دكتوره جليله مختار معانا فيه عشان جزء الهيماتولوجي، ومعانا الدكتوره ليلى و موجودين فيه، وهيبقى الكلام فيه كله هيبقى متوجه الديوريشن قد ايه، لان خلاص اتفقنا على ان الليفل بتاع الانتي بتاع الدي دايمر الدبل بقى 5 أضعاف وبقى 10 أضعاف لو بتدي ثرابيوتيك، وثرابيوتيك وانت بتقرر خدها بكوشس جدا، لازم تبقى عندك قرار هتاخده ولا لا. وافتكر اللي اشتغلوا في الميسي عارفين الكلام ده كويس، بيبقى القرار متاخد ازاي. وافتكر يعني في كلمه قالتها الدكتوره حنان كده ظريفه عشان تعرفوا انها انتنسيفست هايله، لما قلتي نعمل حاجات الفازو بريسور والكلام ده قلتيها بالترجمه العربي بتاعها. فيعني الحته دي لازم ننتبه ليها عشان بس ما يبقاش فيها اختلاف. لكن دلوقتي ارجوكوا الانتي كواجلانت بنستخدمه في الدي دايمر على 5 أضعاف الابر ليميت اوف نورمال، مش على الضعفين زي ما كنا بنعمل قبل كده. شكرا يا دكتوره حنان، حقيقي وجودك بيسري اي حاجه. بسم الله الرحمن الرحيم. دعوة الإمتاع والاستمتاع مع الأستاذ الدكتور طارق حامد أستاذ طب الأطفال زجزج يونيفرستي. إن شاء الله هيمتعنا عن الهوسبيتال أكوايرد نمونيا أن أبروتش تو مانج. أنا آسف على التأخير. السلام عليكم ورحمة الله وبركاته. النمونيا بتمثل في الأطفال مشكلة كبيرة، وإحصائيات الـ WHO اليونيسف عليها على الأنيوال إنسس بتاعت النمونيا بصفة عامة بتعدي 150 مليون ما بين ديفلوب دي كانتري حوالي 4% 4 مليون فقط، الباقي بيكون الديفلوبينج كانتريز. والمورتاليتي ريت يعني فيها ارقام مزعجه، لان بيموت كل 40 ثانيه تقريبا طفل على مستوى العالم نتيجه نمونيا. و
احنا موضوعنا النهارده هيبقى على الهاب او الهوستل اكوايرد نمونيا. هتنزل دي وتشيلها الاول، نزل دي كمان. اوكي شكرا شكرا زو. ما بيتحركش. طب خلاص خلينا النمونيا بصفة عامة لها تقسيمات كتيرة جدا تبع الايتيولوجي، هل انفكتيف ولا نون انفكتيف، هل المورفولوجي اللي بنشوفه، هل برونكو نمونيا، لوبر نمونيا، هل انترستيشال نمونيا، الديوريشن اكيوت كرونيك وريكورنت، وفي حته تانية اللي هي الكلينيكال سواء اذا كان برايمري ولا سكندري اتيبيكال ولا تيبيكال ولا كوميونتي واكوايرد هوستل اكوايرد وفنتليتور اسوشيت نمونيا. احنا كلامنا النهارده هيبقى على الهوستل اكوايرد نمونيا، فبالتالي خلونا نقول الديفينيشنز ونقدر نعرف، عشان انا عندي ثلاثه محطات في الكلام، يعني ممكن انهي كلامي تبع تايم فاكتور تشير بيرسونز، تشير بيرسون تبع يعني في اي وقت اقول له كفايه انا عامل ثلاث محطات للكلام يعني. فالديفينيشن بتاعنا الكوميونتي اكوايرد نمونيا دي واحنا ماشيين في الشارع كده يجي له اي طفل او اي واحد ماشي يجي له نمونيا لحد ان هو يدخل المستشفى لمده يومين، لو في اليومين الاولانيين جاله نمونيا ما زال هو كوميونتي اكوايرد، هو خدها من البيئه ما خدهاش من المستشفى. لكن بعد يومين من دخول المستشفى، بعد يومين من دخول المستشفى وما كانش عنده اي اعراض خالص للنمونيا قبل كده، دي هوسبيتال اكوايرد. دي مهمه جدا عشان نبقى فاهمين احنا بنشتغل في انهي كاتيجوري من العيانين. وبالتالي لو هو خلال الاربع ايام الاولانيين خد النمونيا بنسميها ايرلي اونست نمونيا، لو بعد اليوم الخامس جاله نمونيا بنسميها ليت اونست نمونيا، ودي ليها سبيسيفيكيشن خاص وليها جايد لاينز خاص في التريتمنت والاورجانيزم والحاجات دي كلها. الفنتليتور اسوشيتد لازم يبقى محطوط لسبب اخر على الفنتليتور، مش محطوط عشان النمونيا، وفي خلال يقضي يومين على الفنتليتور وبعدين يجي له النمونيا، فبالتالي دي بقى اسمها فنتليتد فنتليشن او فنتليتور اسوشيتد نمونيا. الكلام ده مهم جدا علشان بعد كده واحنا بنتكلم هيبقى كلامنا سهل وبسيط. طيب هل في ريسك فاكتور تخلي اي طفل يجي له هوستل اكوايرد نمونيا عن اي طفل تاني؟ في طبعا، لو العيان ده عنده مثلا امبيرد هوست ديفنس او عنده فرصه انه يجي له يحصل له اسبيريشن بدرجه اعلى، لو الطفل مال نارج مثلا دي اميون ديفيشنسي عنده شويه والكلام ده نتيجه المال نوتريشن ده لايبل، لكن كل المجموعه اللي هم سيديتد كوماتوز حاطين سوباين بوزيشن واخدين انترال في فيدنج والكلام ده دول عندهم ريسك للاسبيريشن، بالذات الاعيان انتراكيال تيوب ده ريسك الاسبيريشن، فدول كلهم ريسك فاكتور بيخلينا نتكلم على اول ريسك فاكتور قدامنا. النقطه الثانيه في ريسك فاكتور هو الانيكولم بتاع الاورجانيزم، وهل هنا انا عندي كونتامينيتد ريسبيراتوري اكويبمنت ولا لا؟ لكن هقف قدام حته مهمه جدا اللي هي لو انا اديت البي بي اي البروتين بامب انهبيتور للعيانين. البروتين بامب انهبيتور بيعمل لي ثلاث حاجات مهمه جدا، بيزود لي الكولستريديوم ديفيسيلز، فبالتالي عندي مشكله جي اي ممكن تحصل. تاني حاجه بيعمل لي كوميونتي وهوستل اكوايرد انفكشن بيزودها لي. تالت حاجه بيعمل لي اوستيوبوروزس، وعشان كده في جايد لاينز اتحط والناس اللي بيشتغلوا في الاي سي يو عارفين الكلام ده كويس قوي، ان مفيش عيان يتحط في الورد وزي ما بيحصل في البرايفت هوستل معظمها ان انا اول عيان يجي لي بجاسترونترايتس ابدا اديله بي بي اي معاه، ده غلط، ده مش مظبوط. لكن العيانين اللي بيدخلوا الاي سي يو في كرايتيريا عشان ابدا معاهم بي بي اي، رقم واحد يكون هو معروف انه عنده كواجلوباسيز، عنده جي اي السرز او عنده بليدنج في الايام الاخيره، لو هو داخل لي بسبسز من الاصل، لو هو محطوط على ميكانيكال فنتليتور وهيطول اكتر من 48 ساعه او قعد بعد اليومين الاولانيين، لو انا كان عندي هيقعد في الاي سي يو بصفه عامه بدون فنتليشن ويقعد اكتر من اسبوع، او لو انا بدي سترويد ثيرابي، دول الكرايتيريا اللي بناء عليهم ادي بي بي اي، غير كده لا. مش عيان في الورد العادي اديله بي اي لانه عنده مثلا فومتنج النهارده او عنده جاسترونترايتس او حاجات زي كده. احنا بندخل في ريسك لحاجات مهمه ومنها الهوستل اكوايرد نمونيا.
اخر ريسك عندي الفيرونت اورجانيزم، وعندنا اسباب كتيره. الابيوز بتاعنا اللي بنستخدمه الانتيبيوتيك دي نقطه خطيره جدا، فريكوينت هوسبيتاليزيشن، برونكيت هوسبيتاليزيشن، سنترال لاين، الحاجات دي كلها هتزود الفريكوينسي بتاعي بتاع العيان يحصل لي الهوسبيتال او الهاب هوسبيتال اكوايرد نمونيا. النمونيا في منتهى البساطه زي اي البيزك اللي معروف، هو كلينيكال وراديولوجيكال. والكلينيكال بيبقى حاجات مهمه جدا، ان احنا بنشوف فيفر بذات انفكتيف نمونيا، احنا ما بنتكلمش على نون انفكتيف. الفيفر بتحصل، يحصل لي فيه بيرنت سكريشن سبيوتم بيزيد، بلاقي العيان ده بيحتاج لاكسجين، والاقي لو عمل له اختبارات سي بي سي الاقي عندي ليكوسايتوزس، واكس راي في عندي لوكاليزيشن في الاكس راي سواء نمونيا او برونكو نمونيا تبع الانفلاميشن حاصل عندي ازاي. وعشان كده واحنا بنعمل اسسمنت للنمونيا بيكون البارامترز دي قدامي كويس قوي، الفيفر، السكريشن، هل السكريشن ده كتير سبيوتوم جاي من جديد ولا الكاركتر بتاع السكريشن زاد، يعني عيان داخل عندي وعنده شويه كحه وعندي شويه سكريشن موجود، لا بيزيد، لا انا محتاج اعمل ساكشن اكتر، يبقى ده معناه ده ساين لازم انتبه ليه. لو هو العيان ده القاف والديسنيا والتكيكارديا بتزيد عند العيان، لو بدا يحصل لي اعراض السبايدر ستريس اللي احنا حافظينها بالجريدز بتاعتها المختلفه، لو بسمعه الاقي عندي ساينز، لو بحتاج اكسجين زياده، ولو عندي بالذات ليكوسايتوزس او ليكوبينيا لو فيرال، لان لايبل جدا العيان ده يجي لفيرال نمونيا ويبقى هوستل اكواير. هو ده المسج بتاعت النهارده، ازاي تشخص هاب، ازاي تتوقع ان الطفل ده هاب. رقم واحد اكون عارف كويس قوي ديفينيشن، لو طفل جاي وهو عنده نمونيا الاصل هو مش هاب، هو ده جاي كومنت، لان الجايد لاين بتاع الكاب غير الهاب، الجايد لاين بتاع الهاب غير الفاب، فلازم نبقى عارفين احنا حاطين الطفل بتاعنا فين. طيب الكلينيكال بتاع ده اللي احنا لسه قايلينه ده، اعمل اسسمنت صح، في ديفينيشنز ليها، يعني السي دي سي في يوم من الايام عملت كلاسيفيكيشن ليها للجريدنج ده وحطت حاجات، قالت الفيفر والليكوسايتوز يبقى ناخد 1 بارامتر منهم، بقيه الحاجات 2 من 4 حاجات اللي هي السبيوتم سكريشن والكاف والرالز او السكالتاتري فايندنج والريكويرمنت فور اوكسجين. لكن اني هاو لو لقيت اكتر من حاجه من العناصر دي سواء الفيفر او السبيوتم الزايد والقاف والديسنيا والتيكيكارديا عندي ساينز بتقول لي ان العيان عندي نمونيا، ده واحده لازم اكون بنتبه للعيان بتاعي ده. اهم حاجه هي اللي بعد كده هي الراديولوجي. لو طفل طبيعي سنجل اكس راي كافيه والاقي فيها نيو اور بروجريسيف اور بيرزيستنت انفلتريت كونسوليديشن كافيتي او نموتاسيل. لكن لو الطفل ده عنده برايمري بالمونري او كاردياك ديزيز من الافضل اضطر اعمل 2 اكس راي، لان ممكن يكون البرايمري ريزون هو اللي بيعمل لي الانفلتريت واتلخبط، فبحتاج دبل اكس راي عشان اتاكد. اهم نقطه، لان احنا في الكالشر بنطلع 15% فقط بوزيتيف، فالامبيريك ثيرابي ده الاساس بتاعنا في العلاج، ازاي نتوقع الاورجانيزم في الهاب. الفيرال ممكن يجي، الفيرال انفكشن بالذات احنا مثلا في الانفلونزا احنا عارفين، والحاجات بقيه الفيرال عارفين السيزون بتاعها بقى في الشتاء باستمرار، الانفلونزا من اكتوبر لمايو في القطب الشمالي، واحنا في القطب الشمالي. بقيه الفيرال بتبقى في نهايه الخريف وفي الشتاء وبتاخد معانا الفتره دي. لو طفل دخل مستشفى فيها فيرال انفكشن كتير لايبل جدا ان هو لو بالذات المستشفيات الحكوميه للاطفال جنب بعضها ياخد منهم من طفل جنبه الانفكشن ده. لكن الفانجل ده مش هيكون الا في طفل امين كومبرومايز في وحدات الدم ووحدات الانكولوجي والحاجات الثانيه، ده لايبل جدا يجي لنا فانجل انفكشن. النقطه اللي هتهمنا النهارده هي البكتيريال. لما باجي افكر في البكتيريا انفكشن لازم افكر في حاجتين، حاجه اسمها كور باثوجين وحاجه اسمها بوتنشال باثوجين. الكور باثوجين اللي عندي هي حاجات كتيره جدا، استريبت وستاف ميسيلين سسبتبل هيمافلس انتيروباكتر ايكولاي كليبسيلا، حاجات كتيره جدا. ده الاساس، اي طفل جالي هتوقع الاورجانيزم ده، وبالتالي لما بتوقع بديله ده بغطي الرينج ده من الاورجانيزم. لكن في حاجه اهم اللي هي البوتنشال باثوجين اللي لها سيتويشن خاص لازم بفكر فيها، اللي هي الام ار اس اي، سودوموناس، الليجونيلا، اسينتوباكتر، الستينوتروفومانس مالتوفوليا، دي واحده بتحصل
في البيكيو اكتر. طيب البوتنشال اورجانيزم ده لازم يكون عندي حاجتين ادور عليهم عشان اقول الطفل ده لايبل ليها، اللي هي ريسك فاكتور ريزيستنت اورجانيزم او باثوجين او سيفير كلينيكال بريزنتيشن. يعني ايه ريسك فاكتور فور ريزيستنت باثوجين؟ يعني العيان في 90 يوم الاخارة دول كان خد انتيبيوتيك ولا لا. تاني حاجه اللي هو كان ليت اونست، انا قلتها في الاول في الهوستال اكوايرد ليت اونست هوسبيتاليزيشن نمونيا اكوايرد نمونيا بعد 5 ايام، ده هفكر في بوتنشال باثوجين الاورجانيزم من اللي انا قلتهم دول ام ار اس اي سودومونس ليجونيلا والحاجات دي كلها. لو بياخد انتيبيوتيك في 90 يوم اللي الاخارة او هو ليت اونست نمونيا هوستال اكوايرد نمونيا هفكر في الاورجانيزم دول. طيب الكلينيكال برزنتيشن بتاعتي لازم اقيمها كويس قوي، هل الطفل ده عنده هايبوتنشن جاي لي بشوك، عنده سيبتك سيندروم، عنده سيبسيز، عنده اند اورجان ديس فانكشن، عنده بروجريسيف انفلتريت. لو عندي اي حاجه من الحاجات دي انا بشخص وان او اكتر بشخص سيفير برزنتيشن، وده معامله خاصه له معامله خاصه وهتوقع اورجانيزم خاص. لو ما عنديش حاجه من دي ده مايل تو مودريت برزنتيشن وله معامله خاصه. طب نطبق الكلام ده بالراحه كده، في الهاب في ثلاث حاجات افكر فيها في الاورجانيزم اتوقع منها الاورجانيزم، وفي الفاب ليها حاجتين. لو ما عنديش ريسك فاكتور وما عنديش وهو مايلد او مودريت هو ده الكور باثوجين بس، وبالتالي احط بروتوكول العلاج للكور باثوجين بس. لكن لو هو عنده ريسك فاكتور فور ريزيستنس وهو مايلد تو مودريت ده هضيف عليه الكور باثوجين معهم الام ار اس اي وسودومونس، فبالتالي لما احط بروتوكول هغطي الام ار اس اي واغطي السودومونس. طب لو هو سيفير برزنتيشن وعنده ريسك فاكتور لازم ادور ازود عليهم ليجونيلا. لو هو فاب لو هو فنتيليتور اسوشيت نمونيا لو ما عنديش ريسك فاكتور وما عنديش وهو مايلد ومودريت برزنتيشن او سيفير برزنتيشن هو الكور باثوجين بس اللي هفكر فيها. لكن لو هو ايهما سواء سيفير برزنتيشن او عنده ريسك فاكتور هضيف الام ار اس اي والسودومونس والليجونيلا واضيف عليهم الاسينتوباكتر واحده من الاورجانيزم الرخمه في العلاج معانا والستينو تروفومانس مالتي فوليا. دول الاورجانيزم اللي لازم افكر فيها وانا العيان قدامي، هل هو هفكر في كور باثوجين بس ولا هفكر في بوتنشال باثوجين بس ولا هفكر في انهي نوع من البوتنشال باثوجين. طب لما هاجي اقرر في الانتيبيوتيك لازم افكر في حاجتين كمان، عندي مالتي دراج ريزيستنت اورجانيزم وهل مورتاليتي ريسك اخبارها ايه. المالتي دراج ريزيستنس دي الفاكتور اللي لازم افكر فيها، في 90 يوم الاخارة خد انتيبيوتيك ولا لا، هو ليت اونست هوسبيتال اكوايرد انفكشن ولا لا، لو خلال 90 يوم حصل له ادميشن اكتر من يومين في مستشفى ولا لا، لو عندي فاميلي ممبر فيها مالتي دراج ريزيستنت ولا لا، لو هو هيمو دياليسيس بيشنت، لو هو بياخد اي انفيوجن بما فيها الكيموثيرابي، لو هو عنده كرونيك ووند كير، دي كل الحالات دي لايبل للمالتي دراج ريزيستنت اورجانيزم. وانا شايف الدكتوره ليلى شريف بتضحك لان عارف انها متميزه في محاضرتها بتاعت المالتي دراج ريزيست. طيب المورتاليتي ريسك بقى، لو عندي اي اورجان افكشن acute kidney injury hematological disease duration of antibiotic طويله mechanical ventilation dependence، لو عندي certain organism او مستخدم antibiotic بطريقه خطا جاي لعيان بقى له اسبوعين ثلاثه بياخد antibiotic بطريقه مش مظبوطه، الكلينيكال سيفيرتي سكورنج دي اهم حاجه. الجماعه بتوع الاي سي يو عارفين السوفا سكور، وفي بعض الاماكن دلوقتي في مصر بتعمله وانا شايف في ابحاث اتنشرت او اتعملت رسائل عليه اللي هو sequential organ failure assessment scoring، اللي هو في منتهى البساطه انا بشوف الريسبيريشن هل العيان ده محتاج اكسجين بدرجه قد ايه، ومحتاج البليتلت بتاعته ارقامها اخبارها ايه، البيلروبين ليفل اخباره ايه، الهايبوتنشن اخبارها ايه، وبياخد كام دواء. زي ما كانت الدكتوره لسه حنان بتقول لكم انها بيحسبوا الفازوبريسور لو سكور، فهو بياخد كام دواء وبياخد جرعات قد ايه،
الحاجات دي كده بتعمل لها سكور. الكوما سكورينج لاكسوكوما سكورينج بتاعته درجتها قد ايه بتعمل لها سكور. الكرياتينين عنده اخباره ايه والليفل بتاعه شكله ايه. بنعمل سكورينج سيستم هنا ولو شفنا هنلاقي في عندي مورتاليتي ريسك بتبقى اقل من 10%، مورتاليتي ريسك بتوصل 15-20%، مورتاليتي ريسك 40-50%. كل دي ارقام مهمه جدا، وعلى فكره ما بننتظرش ل 40-50%، ده ال 15% واكتر دي حته نقطه خطيره جدا هتحدد لنا المايكرو اورجانيزم والانتي بيوتيك اللي هنستخدمها. واعتقد ده ذا سمبلست واي تو هاو تو يوز الامبيريك انتي بيوتيك تريتمنت. لان لو العيان لو ريسك للمالتي دراج ريزيستنت ولو ريسك للمورتاليتي اقل من 15 ممكن نستخدم مونوثيرابي السيفترايكسون والحاجات بتاعت الثيرد جينيريشنز، وممكن نستخدم الحاجات بتاعت الكينيلون. مع ملاحظه انا باصر اقولها الكينيلون، لان اخر جايد لاين اتقال الكينيلون بالذات النيوناتولوجي اللي بيستخدم من اليوم الثالث قبل الولاده قبل ما يتولد بثلاث ايام بيبداوا مع الطفل الكينيلون، ما اعرفش ليه استخدامه. الجايد لاين كان اخيرا يعني نازل بقاله سنه ونص دلوقتي، نصح بشكل مباشر ان احنا نحاول نحافظ شويه في الكينيلون ما نبقاش فيرس لاين ثيرابي، تبقى سكند لاين ثيرابي عشان الريزيستنت اورجانيزم والناس اللي بتطبق عندها ستيور شيب بروجرام ده هيبقى عندهم كنترول اكتر ازاي يقدروا ستيور شيب بروجرام. باي ذا واي هو البروجرام اللي بنقدر ازاي مين اللي يكتب انتي بيوتيك وانهي نوع من الانتي بيوتيك، ولازم يبقى عندك لوكال في الهوستل بتاعتك جايد لاين عشان تستخدم انتي بيوتيك بطريقه صح. طيب لو العيان هاي ريسك المالتي دراج ريزيستنت وعنده ريسك فاكتور في المورتاليتي اكتر من 15% هسال سؤال، هل هو عنده سيبتك شوك ولا لا؟ لو ما عندوش ممكن استخدم سنجل جرام نيجاتيف انتي بيوتيك واستخدم حاجه ام ار اس اي معاه. لكن لو هو عنده سيبتك شوك هستخدم 2 دراج انتي سودومونال واستخدم حاجه الام ار اس اي. افتكر ده ذا بيست جايد ان احنا ممكن نمشي فيه هاو تو مانج ذا كيس. كلمنا هاو تو سسبكت الانتي الميكروبيال او الاورجانيزم كوزنج نمونيا وهاو تو بروسيد ان امبيريك واي للتريتمنت. لو لحد كده انتوا ساتسفايد ممكن اخلص. اللي فولو اب بتاعنا باستمرار ان انا بحدد العيان لو هو شخصته نمونيا بعمل السامبلينج بتاعتي بدي الامبيريك ثيرابي خلال 72 ساعه 48 ساعه بقيم المساله. لو في كلينيكال امبروفمنت بشوف الكالتشر نيجاتيف خلاص ممكن اخد قرار اوقف الانتي بيوتيك. لو الكالتشر بتاعتي نيجاتيف هعمل نارو لو الكالتشر نيجاتيف هوقف الانتي بيوتيك، لو بوزيتيف هعمل نارمنج للانتي بيوتيك بتاعي تبع الكالتشر. لو هو بعد 48 ساعه ل 72 ساعه مفيش امبروفمنت كالتشر بوزيتيف هبدا اعالج تبع الكالتشر بس اتاكد ما يكونش عندي كومنس الكونتامينيشن ولا كولونايزيشن. لو الكالتشر نيجاتيف ادور على اسباب اخرى، ولازم ابقى عامل حسابي ان اتابع العيان بالذات لو هو وورسنينج مش امبروفد كويس، واتابع الانتي بيوتيك بتاعي التشويز اللي انا خدته واشوف الريسبونس واستعين بحد كلينيكال مايكروبيولوجيست. الايام دي موجودين مش كتير في مصر لكن اللي اشتغل بره مصر عارف الكلام ده ان هم موجودين بيساعدونا لو عندي فيلر انتي بيوتيك او عندي مالتي دراج ريزيستنت. لحد كده ممكن طيب. ابقى كافي جدا وما شكرا جزيلا اكتر من كده. شكرا لحضرتك دكتور، شكرا جدا على المعلومات القيمه. وبندعو السيشن قبل الاخير مع استاذنا الدكتور محمد عبد الرازق بيدياتري كونسلتنت بولس هوسبيتال، ان شاء الله هيكلمنا عن الكرونيك كوف ان يانج شيلدرن كيس برزنتيشن، فليتفضل.
كل سنة وحضراتكم طيبين. شكر الجزيل للأستاذ دكتور أسامة على الدعوة الكريمة ودي الفرصة أن أنا أكون مع حضراتكم النهاردة. يمكن إحنا خدنا طبعا وجبات دسمة قوي من الحاجات very very important واستفدنا كتير من أساتذتنا اللي تكلموا. هنتكلم على موضوع كده لايت قوي وحالة بسيطة نعمل برين ستورمينج ريفريش لحالات الكرونيك كوف اللي كلنا بنشوفها في العيادة وبتقابلنا ومهمة قوي للجميع واتبر كان الساب سبيشياليتي. ده يمكن الكيو ار كود واللينك بتاع فاكسينولوجي جروب موجود واحنا عملنا جروب وبقى فل وده الجروب التاني فلو حد يحب يعني يشرفنا ويشاركنا نبقى سعداء بوجوده معانا في الجروب ونشير الاكسبيرينس ونستفيد من وجود حضراتكم معانا ايذر ان هو بيدخل ثرو اللينك او ثرو الكيو ار كود او ثرو الرقم وبيطلب اد وانا بضيفه على الجروب. هنبتدي نتكلم على يمكن الكيس برزنتيشن او الكيس سيناريو. احنا هنركز في كل كلمه مكتوبه وكل جمله مكتوبه لان كل كلمه وجمله لها معنى. ولد اسمه علي 42 مانث يعني تقريبا 3 سنين ونص بقاله 4 شهور بيشتكي من ويزنج هي ريكارنت بس هي مش موجوده هنا ريكارنت ويزنج ودراي كوف بتبقى مش كويسه واسوأ بالليل ولما يبذل مجهود والصبح لما يقوم وبقالها فترة بتعملوا انترابشن للسليب بتاعه يمكن وصلنا لشهرين فاتوا ما عندوش فيفر سخنش خالص خلال الفترة دي كلها وما فيش نيزل سيمتومز ودخل الحضانة من ليت أوغست يعني من 6 شهور فاتوا يعني تقريبا بعد ما طلع سن 3 سنين. لو احنا بصينا في الهيستوري كله ريسبيراتوري ما عنديش اي حاجه تانية بره الريسبيراتوري سيستم. الميديكال هيستوري فول تيرم سيزيريان سيكشن مش فاجينال ديليفري بريست فيد اونلي فور 2 مانس ما هواش بريست فيد وفي ساين اوف دراينس وإريثيما اتوبيك ديرماتايتس يعني عنده هيستوري اوف اذر اليرجيك ديزيز. الفاميلي هيستوري بتاعه ما كانش فيه هيستوري الكونتاكت مع تبركلوزس. الفاميلي هيستوري بتاعه اتنقل من السويس وراح اتنقل من السويس لبورسعيد وفي 6 شهور مع بدايه الاحداث ونزل الحضانه مع بدايه المشاكل. الاب ازماتيك ففي عندنا بوزيتيف فاميلي هيستوري للازمه. الام سموكرز بس هي ما بتدخنش لا في البيت ولا في العربيه ستيل برضو ثيرد هاند سموكر او سموكينج. الام عندها سنيزنج وكلير راينوريا سام سورت اوف اليرجيك راينايتس. اخته الحمد لله سليمه ما عندهاش حاجه عندها 7 سنين والدنيا ماشيه كويس ما فيش مشاكل خالص. السيستمز الاذر سيستم حتى في الاكزامينيشن ما عندناش مشاكل كل القصه سواء في الهيستوري او في الاكزامينيشن كلها ريسبيراتوري بيور ريسبيراتوري. كارنت ميديكيشن مونتيلوكاست يعني يمكن انا وانا بتكلم كده غالبيه حضراتكم طبعا اساتذه اكيد بتقولوا هي التشخيص كذا صح ولا مش كده بيه يعني ماشي الامور مع انها ازمه. طيب ما هو ازمه طب ما هو خد مونتيلوكاست وان اوف ذا انتي ازماتيك بروفلاكتيك كنترولر طب هو ما استجابش ليه. هي فعلا ازماتيك بس احنا هنرجع تاني نكمل الفيزيكال اكزامينيشن. فيزيكالي هو كويس الويت والهايت بتاعه وذين نورمال
ولما تسمع الشيست بتاعه ما طلعش فيه اي حاجه دكتور جريناه شويه في العياده ورجعنا شفناه تاني فابتدى يبقى فيه سيبلن ترونكاي سكاترد موجوده لما بقى تايرد وبسرعه تعب which means ان في some sort of activity limitation والدراينس بتاع الاكزيما موجود ear nose throat examination كلها normal اللاب مفيش حاجة specific negative diagnose فاحنا قلنا طبعا زي ما حضراتكم حسيتوا كده ان كلها أزمة هنيجي بقى على differential diagnose احنا عيان بيكح بدون ما ندخل في تفاصيل كل تفكيرنا انه بيكح وبقى له فترة طويلة فهنبتدي الابروتش بالديفرنشال دياجنوزس هم 12 ديفرنشال دياجنوزس عشان نسهلهم ونبقاش تايهين انا هقسمهم لثري جروبس في جروبس اللي هي بتشمل اللي هو اللي عليها العلامة الحمراء دي اللي هو التراكيوم ليشيا كونجينيتال هارت سيستيك فايبروز برايمر سيلس كاينيزيا فاسكولار رينج والبرونكوبالميرال ديسبليزيا كل دي ايدر انها سينس بيرس or shortly after birth لما العيان ده يبتدي يشتكي من سن 3 سنين يبقى انا بره المجموعه دي كلها لان كل دي لازم في الفتره البرزنتيشن بتاعها most of them المفروض يكون بدري عن كده ببرزنتيشنز مختلفه بس احنا بنجيب حاجه بسيطه لان انا في العياده وانا قاعد احنا وي ار فيزيشن اند كلينيشن وعايزين حاجه سريعه نحط العيان ده فين عشان نبتدي نعمل further assessment يعني ومجموعة تانية اللي هي بتشمل أول حاجة recurrent viral respiratory ثم اللي متعلمين بالأصفر اللي هو tuberculosis والimmune deficiency والpersistent bacterial bronchitis كلهم manifestation بتاعت الانفكشن فيبقى أنا عندي مجموعة since birth or shortly after birth وعندي مجموعة في infection واضح من البداية العيان ده ما كانش عنده كده يتبقى حاجتين اتنين بس وهما الفورين بودي والأزمة طيب لو احنا قلنا انه أزمة في البروبابيليتي العيان ده إضافة إلى السيمتوماتولوجي في عندنا بوزيتيف فاميلي هيستوري وفي عندنا باست هيستوري للأذر أليرجيك ديزيز يبقى هو في الثيرد كولم اللي هو موست اوف ذيم أزماتيك طيب نقول بقى طب في السن ده ويمكن انا نقيت السن ده لان السن ده مختلف شويه عن الاطفال الاكبر شويه لما بنيجي نشخص ازمه مطلوب ايه مطلوب ان هو ويزنج وكف وتورس مع الاكسرسايز لافنج والكراينج لان اللافنج والكراينج في السن ده سام سورت اوف اكسرسايز وابسنت اوف ابيرنت ريسبيراتوري انفيكشن ما ادناش هيستوري خالص ان في انفيكشن فروم ذا ستارت اذر اليرجيك ديزيز حد في العيله يكون عنده الرجي الاب كان ازماتيك ونيجي للجزء الكي المهم في السن ده وهو الكلينيكال او الثيرابيوتيك تيست ان انا بدي من شهرين لثلاثه انهيلد كورتيكوسترويد كترايل ويز شورت اكتنج بيتا اجونست كتريتمنت واشوف الامبروفمنت لو العيان بيتحسن وبطل يسوء يبقى معنى كده ان ده ازماتيك وارجع عيدها تاني المفروض ان هو يتحسن وارجع اسوء لانه في السن ده it is a clinical diagnosis صعب جدا ان احنا نشخص عن السن الاكبر شوي لان recurrent wheeze و recurrent viral infection سواء كانت rhinovirus او respiratory syncytial virus بسهولة او انها تعمل wheeze في السن الصغير بتاعنا ده طيب امتى اقف واقول انا مش ماشي في الطريق والموضوع مش ازمه لازم يبقى فيه ريد فلاج او وورنينج ساينز اما الاقيها افرمل هما برضو تقريبا مجموعه كبيره هنقسمهم عشان ما نتعبش جزء مرتبط بالازمه وهو ان العيان بيزيق على طول العيان ما استجابش للانتي ازمه ميديكيشن لان اي عيان بيكح يوجوال الدكتور بيقول له ازمه وتسمع حاجات غريبه طفل 6 شهور ويقول لك اصل هو من يوم ما اتولد وهو عنده حساسيه ومن ده من بعد الولاده ونمشي على هذا المنوال
فالعيان اللي هيجي وهو في فيلير للانتي ازما ميديكيشن لازم انا ده alarming sign، او انه عنده continuous wheeze ده alarming sign. فانا جمعتهم ثلاثه مرتبطين بالازمه، والثالث ان العيان مش مرتبط بالتريجرز الكلاسيك اللي احنا عارفينها، ما بتاثرش معاه وما بتغيرش في السيمتوماتولوجي بتاعه. دول مجموعه بتوع الازمه. جزء تاني مرتبط بالفيلير تو ثرايف، وانه يبقى بيكح مع الترجيع، وان الامور تبقى من بدري شويه. دول مرتبطين باذر سيمتومز، يبقى دي ثلاثه كمان. يتبقى عندنا حاجات شويه فوكل مرتبطه، انه الاقي حاجه في الهارت، الاقي حاجه على اللنج بس فوكل اللي هي هتوديني للفورين بودي، او انه هو الهايبوكسيا اوتسايد الكونتكست اوف فايرال انفكشن. طب نقدر نعمل تيست؟ مفيش سبيسيفيك تيست، عشان كده بنقول اتز كلينيكال. وحتى العيان ده لما احنا كشفنا عليه ما كانش فيه حاجه، غير اما جريناه ابتدى يبقى فيه ويز، فهو تشالنج. مش كل عيان بيكح هيبقى ازمه، ومش كل عيان نديله الازمه ميديكيشن الا لو انا في عندي بلان واضح. طب ايه اللي ممكن يساعدني؟ ممكن اعمل اليرجيك سنسيتايزيشن، سواء بالسكين بريك تيست او الاليرجي سبيسيفيك الاي جي اي سبيسيفيك، بس ده فوق الثلاث سنين، وهو برضو بيتقال ان هو اكتر انه بريدكتور من ان هو يدياجنوز. ثيرابيوتيك ترايل طبعا ده نمبر 1 في حاله ما لو فولفيلنج الكرايتيريا. ايه الكرايتيريا؟ السيمتومز باترن سجست الازمة، ده نمرة واحد في المواصفات اللي احنا قلناها اللي كانت موجودة في العيان بتاعنا بالظبط. نمرة اتنين مفيش الترناتيف دياجنوزس، عمابة فكرنا في الديفرنشال دياجنوزس وما لقيناش حاجة تمشي مع الحالة. الريسفيرات سيمتومز سيفير وانكنترولد، فمحتاج ان انا اتراي واجرب وبطل وري تراي تاني، لان ممكن يكون بطل خف عشان هو الباترن بتاع الازمه فاريبل، ما هوش ثابت على طول وبيتغير بالوقت. ثم شست اكس راي، طبعا الام تدخل يا دكتور شخصت ازمه ما عملتش اشعه، الدكتور لا طب روح اعمل لي اشعه. طب احنا محتاجينها في ايه؟ دي فانكشن، اذا هي مش هيطلع حاجه. كلام بقى في الحالات اللي هي نيجليكتد والليت ولا و ده قصه ثانيه ما بنشوفهاش كتير قوي في الاطفال. انما اعملها امتى؟ لو انا داوت في الدياجنوزس، بدور على حاجه تانية، ستراكشر ابنورماليتي، بدور على كرونيك ديزيز او كرونيك انفكشن، ده اللي ممكن اعمل عشانه. او لو بشك في انهيلد فورين بودي، في الاكسهيلد نيتريك اوكسايد ما بيتعملش، والريسك البريدكتيف فاليو برضه ما بيتعملش، واللانج فانكشن لان العيان في السن ده مش هيقدر يديني ريبريديوسابل اكسبيراتوري مانوفر، فمش هقدر اعمل له لانج فانكشن. طيب هنقف هنا خطوه ونرجع للحاله. احنا قلنا ولد وقلنا اخته سليمه كده، اخته لو الام سالت الدكتور يا دكتور يعني البنت ما جالهاش ازمه، طيب كده خلاص هي مش هيجي لها ازمه؟ يعني هنرجع بس السلايد دي بسرعه. دي ده ولد واخته ما عندهاش حاجه وبقت سبع سنين كده، الاخت سبيرد ومعاش هيجي لها ازمه؟ لا طبعا. الميل البرزنتيشن في الازمه بيبقى ايرلي عن الفيميل، اذا طبيعي ان هو يجي له قبليها وهي كده ما بقتش اوت، يعني ممكن يجي لها حتى لو وصلت سبع سنين. ده نمبر 1. نمبر 2 احنا قلنا ان هو ثلاث سنين ونص، هنطلع منها بايه لو حبينا نعمل اناليسز للكلام ده؟ انه في حاجة اسمها كانت معمولة اسمها وهي ريتروسبكتيف، كانت اسمها فينوتيبك كلاسيفيكيشن، اللي بيقسموا ايذر على السيمتومز او التايم تريند كلاسيفيكيشن. فلو احنا خدنا في التايم تريند هي قصتها كلها ايه؟ العلاقة بالثلاث سنين، هو قبل الثلاث سنين ولا بعد الثلاث سنين؟ قبل الثلاث سنين ايذر ترانزيانت اور بيرسيستنت، اللي تظهر بعد الثلاث سنين ملهاش غير الليت اونست واغلبها بتبقى ازمه. اذا فوق الثلاث سنين فادتني ان هي دي اللي ابتدت هنا، انما التانيين بيبتدوا بدري واغلبها بتبقى ازماتك. يبقى انه ميل فرق. طبعا الكرايتيريا بتاعه السيمتومز واضحه جدا، ما عنديش اي حاجه انفكشن ولا حاجه نيزل عشان هتشيل مشاكل كتير، والحضانه و قصه الفاجينال ديليفري والبريست فيدنج والاكزيما والاب ازماتيك، مفيش كونتاكت تبركلوزس. جزئيه ان هو اتنقل من السويس لبورسعيد، هل تفرق معانا ولا هي جت باي ذا واي؟
لا هتفرق معانا، تفرق معانا الفرق بين بورسعيد والسويس ايه، ودي حالة دي حالة حقيقية. الفرق بينهم هو الهيوميديتي، دي تقريبا 50% ودي 70-80%. الولد ده ما كانش بيخف يعني طول النهار تعبان. اوكي احنا بقى يعني خلاص احنا على وشك. طبعا ان الام ما بتدخنش في البيت زي ما قلنا، ده ثيرد هاند سموكر، والاخته احنا اتكلمنا عنها، والاذر سيستم ما فيهاش حاجه. طب احنا ادينا له وان اوف ذا انتي اذماتيك كنترولر المونتيلوكاست، طب ما استجابش ليه؟ ما استجابش لانه احنا لازم نعمل اسسمنت ونحط العيان ايه الانتي اذماتيك كنترولر اللي ينفعه. فهو خد حاجه مش هي الايديال بالنسبه له، هو المفروض ياخد انهيلد كورتيكوستيرويد مش ياخد مونتيلوكاست. بعض الحالات ممكن ما تستجيبش للانهيلد كورتيكوستيرويد، بس دي بي حالات قليله قوي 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 اللي ممكن يتحط ده از الترناتيف ميديكيشن، بس ما هوش هو الاوبتيمم اوبشن بالنسبه له. فهو هنا دي مسليدنج ان هم ادوا له كده وهو ما تحسنش، بس برغم ان هو ازمه. المانجمنت مهم قوي نمبر 1، ودي اللي مزد العيان لازم يعرف يعني ايه ازمه، يعني ايه انفلاميشن، يعني ايه برونكوسبازم، يعني ايه طبيعه المرض، ثم اهميه الانهيلد ميديكيشن، ثم السيفتي بتاعت الانهيلد كورتيكوسترويد، ثم ازاي يدي الدواء، ثم نعيد الكلام ده تاني ونري تشيك عليه ونري انفورس ازاي يستعمل الكلام ده. وحالات كتيرة قوي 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 بتاخد ادوية وتمشي لفترات طويلة وهو ما حدش شرح لهم، وهي اعتمدت على خبرتها او على الواتساب او على جارتها، وللأسف بتصرف فلوس وبيتشخص العيان غلط، ويبتدي الدكتور يعمل ستيب اب ويدي جرعات اعلى والعيان ما يستجبش. قصة بقى ان العيان يمشي على دي مثلا، هنبتدي بقى نمره 2 ان العيان في السن ده محتاج النيبولايزر وفيس ماسك، واتس بيتر لو خد نفسه من بقه ونغسل له وشه بعديها ياخد السالبيتامول. السالبيتامول بياخده لتارجت يعمل يفك لي السباز، ما ينفعش يعني يروح ويقعد بالثلاث اسابيع والاسبوعين والشهر ماشي على شورت اكتنج بيتا اجونست ثابه لفتره طويله. طبعا ده كومبليتلي رونج. الاتروفنت المفروض ان هو له فتره محدده في الاكزيربيشن، ما يزيدش عنها في اول ساعه، بعد كده ما ينفعش انه ياخده، ما يبقاش العين ماشي عليه في البيت على طول، ده برضو ولا لما اتحجز في المستشفى حتى بيدي نتائج جديده. ثم الانهيلد كورتيكوسترويد ما ينفعش برضو العين لما يخف اوقف له كل حاجه، لازم العين يمشي على كنترولر واتيفر هو هيحتاج ايه. وابتدي اعمل تابرنج بعد استقرار الحاله، العيان اتحسن والدنيا بقت كويسه مشاكله كلها خفت، والبلان ان هو هيكونتينو، هقلل الشورت اكتنج بيتا اجونست وابتدي اقلل جراديوالي او امنعه خالص وسيمتوم كنترول. كل خطوه بعمل ما يسمى بالسيمتوم كنترول عشان اشوف انا فين. السيمتوم كنترول سهل قوي، ما حدش هينساه. انا بقيم الصبح عامل ايه، بالليل عامل ايه، بيختبر بخاخه قد ايه، النشاط بتاعه اخباره ايه. الاربع حاجات صبح وليل ما ننساهم، بخاخه نشاطه، خلصت القضيه. ياخد بقى 1-2-3-4 هل هو الولد ده. طبعا لو احنا حطيناه على السكور ده هنلاقي ان هو uncontrolled. بعد ما بياخد العلاج بتاعنا بنبتدي نحطه على ستيب من الستيبس دي، هو فين، واتحرك اكوردنج للي احنا قلناه. طب ليه العيانين بتوع الكرونيك كف في ميس مانجمنت؟ لان الابروتش بتاعهم مش محطوط ابروتش في التعامل مع الحاله، وبنحطش ديفرنشال جنوز واضح. نمره 2 ريد فلاج مش واضحه اللي احنا قلناها قبل كده. نمره 3 تاخير في الريفيرال. الهوم مسج الدياجنوز بتاع الازمه في السن ده بيعتمد على لويزنج والكف اللي بتزيد مع الاكسرسايز لابن كراينج in absence of apparent respiratory tract infection very very important، وان يكون في allergic disease له او للعيله. والكلينيكال
أو الثيرابيوتيك ترايل فيري امبورتنت ولها كرايتيريا لازم أحطها في بالي إن الالترنيت دياجنوز أنا إكسكلودد وإنه ما بيستجيبش وإنه فعلا أزمة أو سيمتومز بتاعته ماشية مع الأزمة باترن. And thank you. ألف شكر دكتور محمد. يعني دكتور محمد من الناس اللي يعني حقيقي بتشتغل كبالمونولوجيست بيشتغلوا بطريقة علمية جدا وهو يعني في أكتر من تراك بيشتغل مع البالمونري فانكشن بيستعين بيها في الأزمة ويعني من الناس اللي بتشتغل كويس قوي وبنسعد جدا بيه وبنستفاد كتير جدا من علمك دكتور محمد في المحاضرات معنا. انت حضرتك الاسم اسمك يا دكتور محمد. لا بالعكس بالعكس ده بعد حقك يا دكتور محمد بعد حقك. دلوقتي هيكون معادنا بقى مع واحدة متميزة واحنا بنسعد بيها في الزقازيق في مجموعة البيكيو وعندنا أمل كبير جدا معاهم إن هم ينقلوا الزقازيق نقلة كبيرة في التخصص ده مع الدكتورة داليا عبد اللطيف والمحاضرة القيمة بتاعتها بإذن الله. اتفضلي دكتورة داليا. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. في الأول أنا بعتذر إن أنا مقعدكم لغاية دلوقتي يعني أنا متأسفة جدا الوقت أزف ويعني يا رب يا رب تكون محاضرة خفيفة لطيفة ظريفة. بشكر الشير بيرسونز بشكر دكتور طارق على التقديم يعني اللي ما استحقوش ربنا يخليك يا دكتور طارق وشكرا دكتور أسامة لتواجدكم معانا يعني متأسفة إن أنا مأخرة الناس للدرجة دي بس يعني هنقول محاضرة المفروض يعني أنا بشوف إنها محاضرة مهمة جدا جدا يعني هايلايت سم امبورتنت بوينتس مسجز خفيفة قوي للانتنسيفست بالذات وإذا إحنا عندنا تيم انتنسيف كير إحنا برضو ممكن ننقل النولج ده ليهم لأن إحنا عندنا زي ما دكتورة حنان إبراهيم يعني هايلايتد إن إحنا عندنا نيورولوجيكال أفكشن دلوقتي كتير جدا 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 موضوع النيورولوجيكال انسلت أفتر كوفيد 19 أو النيورولوجيكال انسلت بصفة عامة يعني النيورولوجيكال سي إن إس إنجري إحنا ملاحظين كرعايات إن هو زاد بشكل كبير جدا جدا بقت الحالات الأطفال اللي بتدخل بستروك بتدخل بأدم بتدخل disturbed consciousness و whatever بقى الكوز infection or any other non-traumatic cause بقت بكثرة حالات الستروك بالذات في الأطفال بقت يعني بتدخل لنا بشكل كبير علشان كده السريبرال مونيتورينج والنيورو كريتيكال كير بقى كمان في أبديت وبقى في فوكسنج عليه بشكل كبير وإحنا لسنا بعيدين عن ذلك عشان كده إحنا عايزين نتكلم عن السريبرال مونيتورينج وبالذات السيريبرال ريسوسيتيشن ومونيتورينج والكير وبالذات اللي يهمنا كانستنسيفست او انا شخصيا اللي يهمني السيديشن لان اي عيان بيدخل عندنا الرعايه ممكن قوي نهتم بالسي ان اس ريسوسيتيشن ندي برين ديهايدريتنج ميجر بوزيشننج وننسى موضوع السيديشن خالص مع ان الكوماتوز بيشنت او نيورولوجيكالي انسلتد بيشنت هي از ان بين يعني العيان ده بيبقى فيه انكريس في الانتراكرينيال بريشر وبيكون فيه ان بين البين ده ممكن يزود لي السيلولار درانجمنت انسايد ذا برين ويخلينا ندخل في دايليما احنا في غنى عنها فعشان كده انا حبيت اتكلم على السيديشن في الانسلتد برين في الانسلتد برين في التشايلد هود بالذات علشان نعمل ستريس على كام بوينت مهمين في ديفينيشن يعني ايه انسلتد برين ديفينيشن خدها من البوينت اوف فيو بتاعه الفاسكولار اكسيدنتس ان هو يكون في ديستيرب بلاد فلو اسكيميك او هيموراجيك هو خد ناحيه الستروك وقال لك ده هو ده الانسلتد برين لكن في ديفينيشن تاني خدها مور برودلي وقال ان انسلتد برين ده هو دايفر
ريفرس ايتيولوجي. هو ده اللي انا بميل ليه بصراحه الديفينيشن، ان الانسلتد اور انجرد برين ده ايتيولوجي كبير قوي، ممكن يكون كذا سبب سواء نون تروماتيك او تروماتيك. النون تروماتيك هو اللي بيهمنا كميديكال اي سي يو، سواء بقى هيموريج، سواء ستروك، انفيكشن، ادم بوست انفيكتوس سيكولي. هو ده اللي انا اقصده في المحاضره بتاعتي، اي انسلتد برين ديو تو نون تروماتيك كوز. ليتس سي واتس هابنز. اللي بيحصل في التروماتيك برين بيحصل في الانسلتد برين سوري، بيحصل سواء الكوز بتاعنا اسكيميا او تروما، بيحصل انترابشن في البلاد فلو، بيحصل لس في السيلولار ايونز، الانترا سيلولار ايونز كلها بيحصل لها ليبريشن انسايد اوتسايد السيل، بيحصل الممبرينس انتجريتي اتسيلف هيحصل لها ديسربشن، وكل الايونز هتطلع بره السيل. الميتوكوندريال فانكشن والميتوكوندريال انرجي وريسبيراتوري فانكشن هتبقى ديسربتد، وعلشان كده كل الميتابوليزم انسايد ذا برين سيل في اول 12 ساعه من الانجري بيبقى كومبليتلي حصل له ديسربشن. وبالتالي اول 12 ساعه في حاله اي حاله داخله الرعايه ديو تو انسفالوباسي او ديو تو او وات ايفر الكوز اللي خلانا نعمل لها ادمشن، اهم 12 ساعه في حياه الطفل ده اللي احنا عايزين نركز فيهم على موضوع السيديشن. البرايمري انجري والسيلولار درانجمنت في اول 12 ساعه زي ما اتفقنا خطيرين جدا، لكن الاخطر من كده ان احنا نعرضه لسكندري انجري. السكندري برين انجري وهنقول الكوزز بتاعته دلوقتي، هتزود لنا السيلولار نكروزز وهتزود لنا السيلولار ابوبتوزز وهتؤدي الى مشاكل كتيرة جدا جدا جدا، ممكن تؤدي الى ان السيلز دي نفسها يحصل لها لوس ونكروزس. طيب understanding الباثولوجي بتاعنا سواء compromised auto regulation او progressive edema، الاثنين دول هيؤدوا الى cellular derangement، وهنتكلم على اهم اسباب cellular derangement او ischemia سواء بقى السكندري انجري اللي هو مهمتنا كدكاتره اطفال او انتنسيفست، ان احنا نبعد عن الهايبوثيرميا، هايبوغلايسيميا، الهايبوتنشن، الهايبوكالسيميا. الحاجات دي كلها ممكن تزود لنا الطين بله زي ما بيقولوا وتزود لنا اللوس في البرين سيلز. حبيت اتكلم على الريلاتيف اسكيميا لان احنا بنعرض الحالات عندنا في الرعايه اذا احنا اهملنا موضوع التمبريتشر وموضوع ان احنا نعمل مونيتورنج للكالسيوم. البلاد شوجر طبعا بيتعمل له مونيتورنج، بس في اذر فاكتورز اللي احنا قلناها ممكن تؤدي الى زياده السيلولار ديدانجمنت وزياده الهايبوبرفيوجن. هنقول ايه هي الحاجات اللي تزود لنا الهايبوبرفيوجن. الحالات اللي المفروض تتابع عندنا في الرعايه بالذات ونديها السيديشن ونعمل لها سيريبرال مونيتورنج، الحالات الجلاسكوكوما الاقل من 8. الحالات دي طبعا كان عندنا ترند كده في الرعايات ان احنا اي حاله الجلاسكوكوما بتاعها اقل من 8 نعمل لها الكتيف انتوبيشن. طبعا الكلام ده كله دلوقتي في عليه قوالين زي ما بيقولوا، ما عدناش بنطيب الحاله او نعمل الكتيف انتوبيشن لحاله اقل الجلاسكوكوما كوما اقل من 8 الا لو كان في other risk factors ممكن تدخل العيان في irregular breathing او يعني تدخله في ابنيه او اي مشاكل. مفيش حاجه اسمها ان انا ادخل العيان او اعمل intubation ومشاكل intubation بدون ادنى سبب الا اذا كان في حاجه تانية غير الجلاسكوكوما اللي اقل من 8. السي تي بتاعه عندنا abnormal CT او declining في الconsciousness، هو ده العيان اللي محتاج cerebral monitoring. بنعمل cerebral monitoring دلوقتي في الرعايات للintracranial pressure بinvasive maneuvers، لكن احنا عندنا في الاي سي يو ما عندناش للاسف البروسيجر اللي بنعمل بيه cerebral monitoring، فبنعتمد ان احنا نقيس cerebral perfusion pressure وهو ده الاهم دلوقتي. البرفيوجن بتاع البرين to maintain the perfusion not to lose more cells. البرفيوجن ده مينتيند ازاي تؤسس السريبرال برفيوجن عن طريق ان احنا نقيس المين ارتيريال بريشر ونطرح منه الاي في سي بريشر. اوكي فالسريبرال بلاد برفيوجن المفروض ما يقلش عن 40. الفرق بين المين ارتيريال بريشر والاي في سي بريشر المفروض ما يقلش عن 40.
الحالات الاقل من 40 اللي هي فيها سيريبرال هايبوبرفيوجن المفروض ان احنا نحطها البوزيشننج بتاعها يكون حسب الانتراكرينال بريشر طالع كام او طالع في السي تي عامل ازاي. المفروض ما يقلش العيان ده ما يتحطش بدرجه في السرير بتاعه اقل من 30 درجه. السيريبرال ريسستيتيف ميجرز ومش هتكلم عنها لانها معروفه لينا كلنا البرين دي هايدريتنج ميجرز وال كل المشاكل الالكترولايت المفروض تتصلح والانالجيزيا انسيديشن اللي هعمل عليها ستريس سريع. So analgesic sedation is a fundamental part for acute brain injury treatment guidelines encompassing both first and second tier supportive strategies. احنا كل CNS care عبارة عن supportive strategies. الانالجي and sedative provide supportive care guarantee adequate cerebral perfusion. هو ده اللي يهمنا في حالة cerebral insult ان احنا maintain cerebral perfusion. احنا عندنا بس هعمل هنت للناس اللي بيشتغلوا في الرعايه ان احنا افويد البولس ادمنستريشن اوف ميدازولام اور فنتانيل. الحاله داخله الرعايه فانت شايفه اريتيتد وعمال اجيتيتنج ومتضايق ولسه ستيل في نيو تروما فانت تروح مديله بولس ميدازولام او فنتانيل. This is completely wrong لان هو بالعكس لقوا ان هو بيزود السيريبرال هايبوبرفيوجن وبيزود لنا اللوس في البرين سيلز. علشان كده أنا هايلايت البريزيدكس أو الدكسا ميثي هتكلم عن الدكسا ميديتوين اللي هو يعتبر البريزيدكس ده هو في معظم الرعايات عندنا دلوقتي بنستخدمه. الدكس ميديتومين extremely potent alpha 2 receptor agonist 8 times عن الكلونيدين. احنا دايما في الرعايات بندور على الحاجة اللي ليها potency كanalgesic وسيداتيف. احنا لقينا ان الدكس ميديتومين في الحالات اللي داخله برين انسلت يعتبر هو الاوبتيمم. ليه؟ لان الافينيتي بتاعته عاليه جدا للالفا 1 للالفا 2 ريسبتورز الموجوده في البري سينابتيك اريا. يعني احنا عندنا البري سينابتيك اريا في الدياجرام الجاي ده البري سينابتيك اريا فيها الالفا 2 ريسبتورز. المفروض البري سينابتيك ريسبتورز دي بيحصل لها لايبريشن بتعمل لايبريشن للنور ابنفرين والنور ابنفرين هيزود لنا السيريبرال فازو كونستريكشن. الدكس ميديتومين لو احنا عملنا له ابلكيشن ايرلي اول ما العيان يدخل هيشتغل از سيداتيف وفي نفس الوقت هيعمل نيجاتيف فيدباك وهيمنع الريليز بتاع النور ابنفرين اللي ممكن يزود الفازو كونستريكشن ويزود لنا السيريبرال هايبو بيرفيوجن. الادفانتج بتاعت الدكس ميتيتومين غير ان هو سيف وبيقلل السيريبرال هايبو بيرفيوجن كمان يعتبر سيداتيف وانالجيزيك كويس جدا في حالات النون انفيزيف فنتيليشن وفي حالات الانتوبيتد بيشنتس كمان. يعني الانتوبيتد بيشنت والنون انتوبيتد بيشنت الاثنين ممكن نستخدم فيهم الدكس ميديتومين اللي هو البرزيدكس بمنتهى الاريحيه. ما نخافش من اي حاجه ولا هنقول لك اعمل ويدرول للانالجيزيك والسيداتيف قبل ما تفصل العيان من على الفنتيليتور ولو هو على نون انفيزيف سيباب زي حالات الكوفيد 19 اللي كانت عندنا كلنا. الحالات اللي على نون انفيزيف سيباب كان الدكس ميديتومين او البرزيدكس بيستخدم معاهم بدون اي خوف من ريسبيراتوري سنتر ديبريشن او اليرتنس في الكونشسنس. كان بيعمل سيديشن وانالجيزيا فيري افيشنتلي. عشان كده وي ار ريكومندنج ان احنا نستخدمه حتى في حالات النون انفيزيف فنتيليشن وفي حالات الانتوبيتد بيشنتس ويزاوت ويدرول ديورينج ويننج بروسس. ان اديشن كمان الدكس ميديتومين مش بس سي ان اس بنفيت وريسبيراتوري بنفيت كمان لو كارديوفاسكولار بنفيت كمان. الحالات الكونجنتال هارت كلها الريبير بتاعها بعد ما بيخرج من العمليات لقوا ان هم الدكس ميديتومين كان ذا سيفست دراج وما بيقللش ابدا الكاردياك اوتبوت او بيأثر على الهيمودينامكس بتاعه العيان ده. علشان كده وي ار ريكومندنج ان احنا نبدا نفكر فيه في الرعايات بتاعتنا. البرزيدكس رخيص جدا يعتبر كمان من اكتر الحاجات اللي انت ما بتحتاجش تتابعه او تحتاج تعمل له ويذدرول ولو بيعمل ويذدرول سيمتومز واحنا بنسحبه زي البنزو دايزيبينز او الفنتانيل. الدوز بتاعته سهله جدا 0.5 ل 1 مايكروغرام بير كي جي والانفيوجن بتاعتها قريبه منها برضو 1 مايكروغرام بير كي جي بير اور. بناخده في الاول بوله سلولي على 10 دقائق وبعد كده بيمشي بالانفيوجن ريت بتاعنا وما بنحتاجش نعمل له ويذدرول خالص. حتى الويذدرول بتاعه في الحالات اشتغلناها ما كانش فيه اي سيمتومز يعني ويذدرول سيمتومز اكسبت سم سمباثيتك
vibration او sympathetic withdrawal symptoms لان انت بتعمل unblocking للالفا 2 receptors اللي كان ماشك فيها. فبيبدا النور ادرينالين يحصل له ريليز وسلولي بيحصل parasympathetic predominance وممكن يدخل العيان في برادي لكن دي not reported كتير. تيك هوم مسج اللي احب اعمل عليها ستريس ان العيان الكوماتوز هي از ان بين مش معنى ان هو نايم وريلاكس يبقى هو كده سيديتد ومش محتاج ان انا افكر في سيديشن او انالجيزيا لا بالعكس فكر فيها مع السيريبرال ريسستيتيف ميجرز او البرين دي هايدريتنج ميجرز المانج هيز بين وذ سيريبرال از ويل از السيريبرال ريسستيتيف ميجرز الفنتانيل والميدازولام اللي هو الديفولت بتاعنا في الرعايات كلها المفروض نبدا نفكر مره ثانيه فيهم لانهم بيزودوا cerebral hypoperfusion and this is not recommending مش عايزين نزود اللوس بتاع السيلز start to think about using dexmethetomine لانه فعلا اثبت ان هو very safe respiratory cardiovascular and CNS we have a lot of benefits dexmethetomine is safe analgesedation agent in most of the critically ill patients with no precautions and unnoticeable withdrawal symptoms like benzodiazepines and have a nice day شكرا جزيلا دكتورة داليا واختامه مسك فعلا معلومة قيمة ومبسطة وهادفة لان طبعا كل الناس الانالجيزك ديت في العناية المركزة كلنا ما بنفكرش فيها قوي وما بنحسش بالعيان بالبين اللي هو فيه فطبعا طبعا معلومة كويسة حد عنده اي سؤال او استفسار عن اي شيء بندعو طبعا اللجنة المنظمة للمؤتمر الدكتور تامر والدكتور اسامة الصافي استاذنا ان هو عشان انهاء او ختام المؤتمر شكرا جزيلا احنا طبعا مش هنطول عليكم عشان الغدا ومش هنقول كلام معاد يعني هنقول طبعا احنا على مدار 3 ايام عملنا مؤتمر اسم الاطفال رقم 31 احنا شعفنا بتنظيمه ويا رب نكون ان احنا على الاقل يعني عملنا مؤتمر كويس ليضاف لتاريخ اسم الاطفال بجامعة الزقازيق واعتقد الحمد لله ان في قمم وقامات كتيرة حضرت المؤتمر ده من جامعات مصر المختلفة شرفتونا ونورتونا وهسيبكم بقى مع دكتور اسامة هو يعني يبقى مسك الختام بسم الله الرحمن الرحيم هو طبعا امتدادا لمجهود اساتذه طب الاطفال على مدار 31 سنه وابتداء من الله يرحمه الاستاذ الدكتور مجاهد ابو النجا مؤسس اسم الاطفال وما يليه ان احنا اسم الاطفال بيعقد مؤتمر سنوي بيضم معلومات جديده وبيضم فيها وبيحاول يلم اولاده في ويلم الجامعات الاخرى عشان طلع فيها فأنا بشكر كل من شارك من سبيكر وتشيرمان ومدعوين وأساتذة من جميع الجامعات إن احنا إن يعني نشكرهم على المجهود اللي بذلوه معانا ونتمنى وجودهم معانا في كل مؤتمر ودلوقتي هنبدأ بعض الحاجات بس احنا دلوقتي بعد توزيع الجوائز على طول هنروح على الغداء يا دوبك عشان الساعة 8:30 شارب هنروح العشاء ان شاء الله يبقى في مطعم زفير اللي هو في الماكس يعني عشان تشوفوا البحر يعني ما بقاش احنا تعبناكم ده بس الحاجات اللي انا عاوز اقولها ونبدا بقى ان شاء الله كويز كده انا فوجئت النهارده ان لقيت شادي يعني عمل كويز لوحده وشادي اللجنه المنظمه اللي انا يعني شكرت الناس كلها وما شكرتهمش نسيت اشكر طبعا كل الشركات اللي ساهمت في نجاح المؤتمر ده يعني شركات كلها عالميه كبيره الحمد لله شركه نوفارتس شركه امجين شركه فايزر شركه روش شركه تاكيدا. نوفو تاكيدا ما ننساش اليوم الاولاني اليوم الاولاني اي جي فار ودراك فارما وهيرو طبعا اللي كانت طالعه اليوم والبي بي اي ومين تاني شركات كتيره جدا وديفرت لاب طبعا يعني عذرا لو نسيت لك كل الشركات موجوده كانت موجوده هنا وبشكرهم كلهم على المساهمات والشركات الكبيره بالذات يعني بصراحه هم سهلوا لنا ان احنا نقدر نتقابل بره حدود الزقازيق ويبقى عندنا النهارده الحمد لله الفندق كله اوكيوبايد بحضراتكم يعني شكرا جزيلا لهم بشكر الشركه المنظمه يعني شادي انا بقالي من 2001 بنظم مؤتمرات
من 2001 يعني دلوقتي 20 سنة بنظم مؤتمرات. يعني في كل المؤتمرات اللي أنا نظمتها كنت انفولفت فيها، ما كنتش يعني بحضر وخلاص. فبجد يعني مش بقول هو شركة بروفيشنال، هي شركة بروفيشنال، ناس محترمة جدا. كلمة تمام يا فندم دي هي الكلمة اللي دايما أبعت أي ريكويست ألاقي تمام يا فندم. أنا ما شلتش هم، تعبت في الزقازيق قوي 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 ونمت هنا واستريحت، وشركة كانت قايمة بالواجب وعملت شغل فيري بروفيشنال. وهم يعني أنا بريكومند الشركة دي بصراحة لكل زملائي اللي بينظموا مؤتمرات يعني، وهاخد نسبة طبعا. ندعو مين بقى يسحب الله؟ اتفضلي يا مروة. مين يسحب الاول؟ شادي عامل مسابقه اهي، يعني دي مسابقه زكرة. شادي مش مسابقتنا احنا، جايب 6 جوائز. يلا دكتور مروه سمي سمي يلا يا دكتورة داليا عبد اللطيف. الله ختامها مسكة داليا. ختامها مسكة داليا. نتصور بقى، ناخد صورة. ختامها مسكة داليا. يلا يا مارو صحابي كمان. هي سحبت نفسها. مروه انت حافظاها يا مروه. وحس انها سحبت نفسها فهي كده اكتفينا بهذا القدر. هي تتصور وتقعد بقى. هي داليا اسحبي. يلا يلا داليا. داليا تسحب. دكتورة نشوى عادل. ايوه دكتورة نجلاء شاهين. لا هننهلها بقى. لا طيب ماشي. مين اللي قال لا اللي مش هتوافق له على تأمين؟ محمد عبد، دكتور محمد عبد الرازق ده من لجنة المنظمة على فكرة مش من المؤتمر، يعني بصراحة شادي هو اللي جاب الهدايا دي، مش هحاسبه عليها. دول بتوع دكتورة نورهان. نفضي هنا على اللي ما خدوش يعني. نورهان اللي فيها الذهب بقى حط يبقى المه... ماشي اهو. نورهان بقى يعني الهديه، هندي الذهب اول حاجه. ندي الذهب اول حاجه. اسامه الخولي يسحب. تعالى يا اسامه. يلا يا اسامه اسحب. اسحب يا اسامه. ما بكسبش دايما. ما انت كسبت امبارح يا عم. والله بكسب. انت والمدام واحد. لا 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 نشوى عادل. لا لا نشوى علي. نشوى عادل. لا ما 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 خلاص ما هي مره واحده. لا مره واحده بس. قلبك يلا. تاني مرتين ليه؟ في ناس عاوزه تفرح. استني بقى. ايهاب عبد الحميد. ايوه. ذهب ذهب يا اخي يا اخي يا اخي يا اخي والله والله ده لازم تصورني سبعه واحد ده لازم تصورني بيها وهي مقفوله. ايوه لا وهي مفتوحه بقى. لا لا وهي مقفوله عشان امسك يا بنت. هات يا سيدي صبر ونال يا بنت. شفت هنقسم يا مهدي سوا. ايوه احنا نقسم على دكتور اسامه. النص بقى اسامه صح. شايف البضاعه وديتها لك. ايه صح. تعالى نقعد دكتوره نهاد.
الترم الجاي. ايوه صح ايوه.